ክቡራት ተኸታተልቲ ኳንተም ፖድካስት ከመይ ኣለኹም? ሰላም ክትህሉ ትምኒትና እዩ ማለት እዩ። መደብና ንጅምር ኣለና። ኳዕ ብሓን መጻኹም ናይ ሎሚ ዕዱምና አንተርፕረነር ማእከለ አብርሃም እዩ ማለት እዩ። ማእከለ እንኳዕ ናብ ኳንተም ፖድካስት ብሰላም መጻኸ። ቴንክ ዩ ሰምሓዊ። ስለዚ ነቲ ዕድል ዝሃብካኒ ወይ ድማ ናብ ገዛኻ ክትዕድመኒ ወይ ድማ ናብዚ ኣዝዩ ናይ ኢንተርፕረነር ዝኾነ መደብ ክትዕድመኒ ብኻልካ ኣዝየ መስግን ማለት እዩ። እንኳዕ ብሰላም ፀናሕካ። ኩለኹም ተኸታተልቲ ከዓ እንኳዕ ብሰላም መጻእኩም። ተስፋ ገብር ብሓንሳብ ኣምሲና ገለ ንእሽተይ ጠቓሚ ዝበልናዮ ሓሳባት ክንካፈል ከምኡውን ቅድሚ ሕጂ ሰሚዕኹምዎ ዘይፍለጠኩም ወይ ድማ ነቶም ሰሚዕኹምዎ ትፍለጠኩም ድማ ከም ድጋሜ ክኾነልና ድማ ብሓንሳብ ኢሂን ክንበሃል ሰላም ምሽት ይግበረልና። አሜን ቴንክ ዩ ኳዕ ብሰላም መጻኻ። መጀመርያ ቅድሚ ናብ እቲ ኣዳሊናዮ ዘለና ሕቶታት ምሕላፍና ብዛዕባ ነብስኻ እሞ ንተኸታተልትና ኣላልዮም ደን ብድሕሪኡና መደብና ክንቅፅል ኢና ማለት እዩ። ማእከለ መን እዩ? ያ እቶም ዘይትፈልጡኒ ስመይ ማእከለ አብርሃም ይበሃል። ኣብ ተቐማጢ ናይ ብሪቲሽ ኮሎምቢያ ወይ ቫንኮቨር ኣብ ካናዳ ዝቕመጥ ኣብዚ ዓዲ ን8 ዓመት ገይረ ኣለኹ። ቅድሚ ኣብዚ ዓዲ መንባሪ ድማ ኣብ እስራኤል 4 ዓመት ተቐሚጠ ኣብ 2011 እየ ኣብ ኤርትራ ወፅየ ማለት እዩ። ኣብዚ ዓዲ 2016 መጀመርታ ዝመጻኽሉ መጀመርታ እቲ ናይ እንግሊሽ ቤዚክ ነገር ድሕሪ ምምሃር ናብ ሞያ ክወስድ ዝነበረኒ ናብ ናይ መካኒክ ትምህርቲ ወይ ድማ ናብ ናይ ትሬድ ኢንዱስትሪ ኣትየ ማለት እዩ። ኣብኡ ከዓ ንሓደ 3 ዓመት ኸውን ሰሪሐ ማለት እዩ ኣብቲ ሜካኒክ ከነ። ድሕሪኡ ከም መቕጻል ናተይ ኮርፖሬሽን ወይ ድማ ናተይ ናይ ክሊኒንግ ቢዝነስ ክኸፍት ክኢለ ካብኡ ኣብኡ ናይ ፀናሕኩን ዳርጋ ን3 ዓመት ከባቢ ድሕሪ ምፅናሕ ከምኡ ኣብ ዝሓለፈ 2 ዓመት ከዓ ናብዚ ናይ ፋይናንስ ተፀንቢረ ማለት እዩ። ኣብ ፋይናንስ ካብቲ ዝደቐቐ ናይ ሴቪን ናይ ክሬዲት ካርድ ክሳብቲ ዝዓበየ ናይ ኢንቨስትመንት ንስድራ ቤት ብውልቂ ይኹን ብስድራ ቤት ይሕግዝ ወይ ድማ ስራሕ ይከም እዩ ማለት እዩ። ከምኡ ከዓ ብዓብዪ እውን ኣብ ሚድያ ከዓ ኣብ ኤሪ ኢንቨስቲንግ ዝብል ኣካዳሚ ናይ ዌብሳይት ኣለና። ዓብዪ ትምህርቲ ናይ ስቶክ ማርኬት ከምኡውን ገለገለ ናይ ፐርሰናል ዲቨሎፕመንት ካልኦት ትምህርቲ ዝሓዘለ ድማ ብኦንላይናት ከዓ ንምሄርና ማለት እዩ። ከምኡውን ኣብ ኤሪ ኢንቨስቲንግ ትብል ዩቱብ ቻነል እውን ከባቢ ኣልሞስት 15,000 ሰብስክራይበር ዘለዋ ትምህርታት ልዕሊ 100 ዝኾኑ ቪድዮታት ፅዒና ኣለና። ኣብኡ ጠቃሚ ዝኾነ ትምህርታት ማለት እዩ። ኣብ ሚድያ ይኹን ኣብ ኢንፐርሰን ኣብ ፋይናንስ ዘተኮረ ኩሉ ስራሕተይ ማለት እዩ። ብሕፅር ዝበለ ከምዚ ይመስል ማለት እዩ። ምናልባት ተወሳኺ ሞር ዲቴል ክትፈልጦ እንድሕር ኣሎ ኮይኑ ከዓ ኤልዌይስ ዌልካም። ያ እኹል ዝኾነ ኣፍሉጦ ብዛዕባኻ ረኺብና ኣለና። ኦኬ እስራኤል ነርካ ኢኻ ምሽ? የስ ያ እስራኤል ኣበይኻ ነርካ? ቴልኣቪቭ ዋላስ ካብ ቴልኣቪቭ? መጀመርታ ኣብ ኤላት ትበሃል ሓንቲ ካብተን ዝበለፃ ምጩቲ ከተማታት ካብ እስራኤል ምጩቲ በቃ ዋላ ሓንቲ መዳርግቲ ኣልቦ ናይ ዓዲ ናይ ሄሮዶስ ዓዲ እያ ነይራ። ሄሮዶስ ንጉስ ሄሮዶስ ማለት እዩ። እቲ ዓዲ ደረቕ ከም ደረቕ ኢንተርም ኦፍ ክሊማ ግን በቃ ኣዝያ ምጩቲ ባሕሪ ኤርፖርት ገለመለ ኩሉ ንእሽተይ ብምዃና ኣብኡ ነይረ። ድሕሪኡ ናብ ሙት ባሕሪ ዝበሃል ልዕሊ 27 ሚኒራልስ ዘለዎ እቲ 5 ከተማታት ዝነበራ ብመሰረት መፅሓፍ ቅዱስ ማለት እዩ 5 ከተማታት ዝነበራ ድሕራይ ናብ ባሕሪ ዝተቐየራ ሙት ባሕሪ ተባሂሉ ዝፅዋዕ ኣብኡ ነይረ ንሓደ ዓመትን ገለን። ድሕሪኡ ን2 ዓመትን ፈረቓን ከባቢ ከዓ ኣብ ተልኣቪቭ ከዓ ይነብር ነይረ ማለት እዩ። ስለዚ መወዳእታ ዝወፃኸሉ ኣብ ተልኣቪቭ ነይረ ማለት እዩ። 2014 መወዳእታ 15 ብምሉኡ ኣብ ተልኣቪቭ ሕሊፈ ማለት እዩ። ተልኣቪቭ ሕሊፍካ ኣብ እስራኤል ኦልሞስት 5 ዓመት ጌርካ ምሽ? 4 ዓመት። ከመይ ርኢኻዮ ስደት ናይ እስራኤል? ኦቨርኦል እንታይ ተማሂርካ? ካብ እስራኤላውያን እንታይ ተማሂርካ? ከመይ ከርኢኻዮ እስኻ እቲ ስደት ሲ ከመይ ረኺብካዮ ገለ? ምክንያቱ ስደት ናይ እስራኤል ከቢድ ገለ ብዙሓት ካብ ኣባላትና ዋላ ኣብዚ ምሳና ገለ ዝመሃሩ ኣለዉ። ካብ እስራኤል ብዙሓት ኣባላት እዮም ዘለውና። እቲ ስደቱስ ከቢድ ምዃኑ ገለ እዮም ዝዕሉና። ኦፍኮርስ እውን ከቢድ እዩ። ከመይ ርኢኻዮ? እንታይ ከተማሂርካ ካብ እስራኤላውያን? ካብ ባህር እስራኤላውያን ኣይሁዳውያን ገለ? ያ ገለ ሓቂ ከምቲ ዝበልካዮ ኣዝዩ ከቢድ እዩ። ቀሊል ነገር ኣይኮነን ማለት እዩ። እስራኤላውያን ኣዝዮም ስትሬንጅ ዝኾኑ ሕብረተሰብ እዮም። ስፔሻሊ ኣብ
ስደተኛ ዘለዎም ኣተሓሓዛ ኣዝዩ ከቢድ እዩ ማለት እዩ ስፔሻሊ ኣነ እቲ ግዜ ዝኣተወሉ ዝነበርኩ ኣልሞስት ዳርጋ ቲኔጀር ከባቢ ነይሩ ማለት እዩ I was very young very difficult ነይሩ ቻሌንጅ ነይሩ ኣዝዩ ቻሌንጅ ነይሩ ግን ከዓ እቲ ቻሌንጅ ስለ ዝነበረ ከዓ ኣብዚ ክበፅሕ ክኢለ ኢለ ዝኣምን ማለት እዩ ምክንያቱ ዝቕበለካ ሰብ የሎ ገለ የሎ ኣምፃ ኣቢሎም ካብቲ ካምፕስ ኣቢሎም ክትሰሙን ኣብቲ ባስ ስቴሽን ወይ ድማ ሓደ ተኸና መርከዚት ዝበሃል ኣሎ ናይ ባስ ስቴሽን ኣብቲ ሲቲ ሰንተር ወይ ድማ ኣብቲ ተላቪቭ ኣብኦም ዝጉሕፉኻ ካብኡ ድሕሪኡ you find out ባዕልኻ find out ትገብሮ ማለት እዩ it was very difficult actually in fact ኣዝዩ ከቢድ እዩ ነይሩ ንእሽተይ መንእሰይ ኮንካ ኣብ 17-18 ዕድመ ኮንካ ኣብኡ ድርቢ ከብሉኻ ሓድሽ ቋንቋ ሓድሽ ባህሊ ሓድሽ ሕብረተሰብ ወላ ሓንቲ ናይ ቴክኖሎጂ ነገር ኣፍልጦ ይብልካ ተኸልካ ካብ ኤርትራ መፂኻ ኣብኡ ድርቢ ከብሉኻ ከሎ ኣዝዩ ከቢድ እዩ እናወፂኻ ብዙሕ ስትረስን ካልእን ገለ ነገር ትገብር ኢኻ ግን ኣምላኽ መስገን ብሰንኪ ናይ ገለ ይሕዋት ወይ ዕሩኻት ዝነበሩ ጋይድ ክገብሩኻ ንድሕር ክኢሎም ንዓይ እውን ሓደ ካብቲ ዝጠቐመኒ ነገር ድሕር ነይሩ ኣብኡ የዕሩኽ ገለገለ ጥዑማት ዝነበሩ ንዕኦም ሶም ጋይድ ክገብሩ ስለ ዝኽኣሉ ሰርቫይቭ ክገብር ክኢለ ማለት እዩ እቲ ድሕሪ ግዜ ግን ቀልጢፍካ ውሽጢ ሓደ ዓመትን ገለን እቲ ዋይ ዝብል ስለምንታይ ዝብል ኒሕ ስለ ዘለካ ስለ ዝድርቢኡ ኢኻ ዘሎ ኣዝያ ከተባዕ ሰብ ኢኻ ትኾን ማለት እዩ ከምዚ ሕማቕ ዘመን ከቢድ ዘመን ተባዕ ሰብኣይ ይፈጥር ዝበሃል ከምዚ ኣዝዩ ከቢድ ካብ ምንባሩ ከይፈተኻ ቀልጢፍካ ተቋንቋ ውሽጢ ሓደ ዓመትን ገለን ክመልኮ ገይርኒ ማለት እዩ ተቋንቋ ኢብራይስ ኣብ ውሽጢ ሓደ ዓመትን ገለን ክመልኮ ገይርኒ ከምዚ ነካስ ከዓ ገይርኒ ማለት እዩ ሓደ ካብቲ ነካስ በቃ ንዝደለኾ ነገር ክረክባለኒ ዝብል ገይርኒ ማለት እዩ ልክዕ ኣብ ውሽጢ ሓደ ዓመትን ገለን እቲ ናይ ምርግጋእ መንፈስ ክመፅእ ጀሚሩ እንተኾነ ግን ኢን ጀነራል እቲ ዓዲ ብሓፈሻ ይተቐበልኮ ነይረ ምክንያቱ እቲ ናተይ ኤክስፔክቴሽን ነበረ ንኽመሃር ንካሊእ ነገራትን ወላ እኳ መዲበ ኣይውፃእ ግን እቲ ካብ ትምህርቲ ሽዑ ግድፍ ኣቢልና ስለ ዝወፀና ናይ ትምህርቲ ናይ ካልእ ነገራትን መደብ ነይሩ ግን ብኣንፃሩ ፀኒሕና ጉሑፍ ኣቢሎም ምስ ኣበሉና ካብኡ ድሕሪ ዓመትን ገለን ከም ዝበልኩኻ ምርግጋእ ምስ መፀ ብዛዕባ መፃኢ ብቕልጡፍ ክሓስብ ገይርኒ ማለት እዩ ካብ እስራኤላውያን እቲ ዝዓበየ ንምሃሮ ነገር እንድሕር ኣሎ ኮይኑ ኣዝዮም ናይ ፕሪንሲፕል ሰባት እዮም ሰብ መትከላት እዮም መትከል ኣለዎም ከምኡውን ምስ ሓዎም ዘለዎም ኣብ ቲም ኮንካ ናይ ምስራሕ ወይ ድማ ብደረጃ ማሕበራዊ ኮንካ ክትሰርሕ ዘለዎም ታሽሙ ኣዝዮም ስለዚ እዚ ገለ ካብቲ ናይ እስራኤላውያን ኣብቲ ዘለዎም መትከላትን ኣብቲ ምስ ኣሕዋቶም ዘለዎም ፍቕርን ሓደ ካብቲ ዝዓበየ ክምህረኒ ወይ ድማ ዝተምሃርኮ ካብ እስራኤላውያን እንድሕር ኣሎ ኮይኑ ማለት ብፍላይ ድማ ኣብ ቢዝነስ ማለት እዩ ዳር ዊነር እዮም በቃ ኩሉ ግዜ ሻምፒዮን እዮም ኩሉ ግዜ ናይ ዕብየት መንፈስ ኣለዎም እቶም ህፃናት ናቶም ድማ ክትሪኦም ከለካ በቃ ውጭ ካብ 2 ዓመት ገለ ከለዉ ሓደ ግዜ ንእሽቶ ዕድል ረኺበ ነይረ ኣብዚ ናይ ቤት ትምህርቲ ክልቲኦም ዝመሃሩ ከምዚ ናይ ሃይማኖትን ኣስኳላን ዳርጋ ብሓንሳብ እዮም ዝመሃርዎ እቶም የሁድ ኣኽረርቲ ዝበሃሉ እቶም ቀንዲ ኣይሁድ ማለት እዩ ኣብኡ ሓደ ዕድል ረኺበ ነይረ ናይ ሓደ ወርሒ ገለ ክኾን ስራሕ ኣብኡ ይሰርሕ ነይረ ኣብኡ ካብቲ ብናእሽቶኦም ከለዉ እዮም ፋይናንስ ዝበሃል ነገር ዝመሃርዎ እቲ ኢንተረስት ዝበሃል እቲ ፕሮፊት ዝበሃል ነገር ብናእሽቶኦም ከለዎም ዝመሃርዎ ማለት ሓደ ካብቲ ዘስደመመኒ ነገር ማለት ነው ደቂ 20 ዓመት ከና ኣብ እስራኤል ከለና ገንዘብ ጃሕጃሕ ነብሎ ነርና ንኤርትራ ብሰንኪ እቲ ናትና ፋይናንሻል ሊትረሲ ዘይምንባሩ ማለት እዩ ንሶም ከዓ ቆልዑት ከለዉ ከዓ ብዛዕባ ገንዘብ ክመሃሩ ትርኢ ከለካ ሓደ ካብቲ ዘደንፅወካ ድሓራይ ምስ ዓበይስ እንታይ ክኾን እዮም ትብሎም እሞ ትሪኦም ከዓ ብልክዕ ትሪኦም ዕብዩ ምስ በሉ ኩሉ ሰብ ብዛዕባ ኣየናይ ቢዝነስ ክኸፍት እምበር ኣየናይ ስራሕ ክረክብ ኢሉ ዝፅዕር እስራኤላዊ ዳርጋ ትርኢንኻ ማለት እዩ ሓደ ካብቲ ዝዓበየ ኣብ እስራኤል ዝተምሃርኮ ማለት እዩ ግን ብድሆ ኣዝዩ ከቢድ ዝኾነ ብድሆ ነይሩ ብዙሓት መንእሰያት እውን ኣብኡ ዝተረፉ ይኹኑ ሽዑ ዝነበሩ ብዙሓት ንፀጋም መገዲ ዝኸዱ ነይሮም ብዙሓት ከዓ በዲሆም ከዓ ንዖም ከዓ ሰጊሮም ከዓ ኣብቲ ዝበለፀ ቦታ ዝበፅሑ እውን ከዓ ኣለዉ ይህልውን ኣለዉ ከዓ ሕጂ እውን ብዙሓት ዝመፅሉ ከም ዝበልካዮ ናብዚ ዓዲ ይኹን ኣብ ካልእ ሃገራት ከምኡውን ኣብኡ ኮይኖም እውን ቨሪ ሰክሰስፉል ዝኾነ ኤርትራውያን ከዓ ብቐረባ ዝፈልጦም ከዓ ኣለዉ ማለት እዩ ግን ገለ ካብቶም ኣዝዮም ውሕዳት ብምዃኖም ንክጠቕሶም ኣይድፍርን እዮም ዳ እምበር ብዙሓት እውን ኣብኡ ኮይኖም እውን ሳክሰስፉል ዝኾኑ ማለት እዩ ኢንጀነራል ክትሪኦ ከለካ ግን ፈታኒታ ነይራ ንዓይ ኣምላኽ ኣፀቢቕለይ ብሓይሊ ኣምላኽ ኣብ ዝሓፀረ ግዜ ብምውፀይ ኣዝየ የማረርኩን ብዙሕ ከዓ ተማሂረ ወፅየ ማለት እዩ ናይ ብሓቂ ሃብታም ዝኾነ ተመክሮ እዩ ዋላ እኳ 4 ዓመት ጥራይ ግበር ዳ እምበር እቲ ተመክሮ ክንሪኦም ከለና ግን ብዙሕ ነገር ኣትሪፍካ ኢኻ ማለት እዩ ካብ እስራኤላውያን ከም ዝበልካዮ ብፍላይ ኣይሁዳውያን እሞ ድማ ምስ ኣማራፂ የብልናን ኢሎም ዝኣምኑ ዓይነት ሕብረተሰብ እዮም ካብ ምዕዋት ወፃኢ ካብ
دومينيت مقبار وصاي وي معبلال منكاس معوات كابزو وصاسي قال there is no any plan B إلهم زامنو عينت أزيوم حيالاتن حدقنياتاتن حبرتسب مالتي كم حبرتسب مس كله ساتهم زغبرو ነገር زيك تسامعت خيل إيغا كابت اتنساتهم زعوتهم برينسيبل اتنعوهم كبصحهم زخاله متكل نابتي كنان زبلو كبصحهم زخاله سيستم ግን اوف كورس كسرق خيل الله كوسد خيل الله نعوينا نوزو مالتي نعو سيدكا شعو لك كومينو ناي جاب كاب جاباناويان نتي كواليتي كنترول ناي برودكت انت داو سيدكاسي كاب اسرائيلاويان كامنالباش قال ناي محبراو سيستم توسد تخيل وي قال نت اتزلوم صبوق نغرسي كوسد خيل الله مالتي very wonderful experience كاون كندا يا مصيخه كندا دما بريتش كولومبيا لخا ناي كندا experience كا كمي اكستايت قبرلنا كندا غمي تقبيلاتك بزح سب ام مجمريا بكندا مسمص قرب شوك خوني مستزولو ባህላዊ قوسي مستزولو معراباوي سرعات مستي رقيق فاينانسياو سيستم مست ابز زولو رقق تتكالات مزياتهم سي كمي انتجريت غيركا بزعبو خاصكتي اكسبيرينس هابنا يا كم تزولكوا كندا عكاش بفلاي اب ساعات زمص زلو سب ازيو كمارر وي كال نغرات خاطريو حقي بتحاده مهنياتو كومبليتلي ديفرنت سيستم يو ولا حنت زراخ بيقولون اسرائيل ان جنرال تي عادي معول وي هاجري دا سيستم زلومبر تي ايميغرانت خنكا قمتلخا كامنا افريكا زفل سيستم يبكان مالتي everything you do is كاش حتقبر بزعبا بانكين سيستم فوتو افلوت يلن بزعبا ناي غفرمنت سيستم ولا حنت دارغا كم افريكا وين كاتنبر كم ناي افريكا سيستم ولا حنت نغا دسي يلن مالتي اونلاين زبحان نغرا دارغا الوخ تبلو ناي تخنيخا كريدت كارد ون زلو سبسي ازيو خري يبلو كريدت كارد ونسي نختوقسو ناي فكره كان مالتي تلون زبحال اتيوم بانكتات ون ايفقدو كان مالتي السبب مخان نابز عاد حجت مسخ لها مجمرت ازيو بدو يزخنا كم هنياتهم زولك ازيو عادي ركيق زخنا سيستم زلوم سبيشالي when it come of finance كمص خلو ازيو ركيق زخنا استراقاقي زلوم مالتي كمي غيرهم ገንዘብ ካይ ወዝዶ ዝብል አምር بسنه سرعات نميت عملات تصرح له سرح سل زخونه نسخه ገና خلخه باغو كم تدا ነገርም ዝገብሩ خماتي نعملت ቀዳማይ ምጽ ዝብል ኩሉስ ምጽይደስ ናይ ከባቢ 2000 ቪዛ ክሬዲት ካርድ ይቦም ማለት ባንክ ማለት او عندنا يصير ناي براذر يتقبل نيرون براذر له واو اذا عاد خلوه معتهم كل تشوف كاين هيبهم دولار بناس اقل اليوم مالتي ان السحق اللي مالتي هي ما خاي يكونون على كحم خايهم قليدني وا نمدا لا لهم نقحنا خمي لهم نقحنا وسدت تقومون دلايك غور نميلهم نقدي اليوم مالتي حج حسبوا فوتو قد يبلين ولا حنت يبلين امصاب بلهم افريمم طراي ناي 2000 دولار عدا هيبهم مالتي ስለዚህ መዝም ሆነ መንባሩ ዛዕዲ አዝዩ ትርዝ በለኝ ሐድሽ ሰብኩ መስخلو ማለት አብላህ መስገን ግን ሳላ ብራዘር ኮሙን ባሪፍ ሐተርተር ክብል አብዙ ኻል ኩሉ ምጽለ ብዶታት ነሪዩ ተቋንቋ ሐድሽ ቋንቋዩ ሐድሽ ካልቸር ሐድሽ ሲስተም ንዑ አዳፕት ክትገብሮ ወይ ድማ ኩሉ ነገር ክትፈልጦ ናምነት አብ እስራኤል ሲ ካ ፖሊስ ሃደም ነርና ማለት አብዛ ዓድኻ በአንጻሩ ምስ ፖሊስ ኮፊ ካን ክትዛረብ ይዘድመካ ቀዳመቲ አብ orientation كمهار كلوس انت الناس بوليسي عركهم اقلقالناتكم يقلي لهم عملت عندنا يصير بوليس تبعدنا بوليس عندنا بسرعه كان بوليس عندنا بسرعه كان بوليس هذا سونا I was like حق دي زارو زل سبا يقلي لهم يا بوليس اقلقالناتكم زين لهم موهدكم politely كده حتى توديهم سو اقلقالناتكم مناتو تاكسي بير سلازكم بتسون تخفلوا تاكسي بو يز خفلت عدو تي نات ورحو دمز سلازي زحاتكم مخملس قبويو نسون قاعد لايكم تحطوا مساركم تراي ان بولايت واي ويما باخبروا زلو تراي كورالو قلي دمنا ماتي حجي دحريكم مسات كتريو خلخا بيج ديفرنت بيج تشالنج زخنا كمات مناتو خا بوليس عدم نيركا بوليس ابز عركا يخبلوها خلو زي من نغري نعخا ماتي كساب براكتيكالي كتنبرو وي دما بوليس رخيب كساب تريو بدوي زخنا كمات كوم خوينو كن مسيله دارغا actually up to the city with ما اب نوفا سكوشا تبعال province سلزنبركو ازيتي province صموازا عسلو كمون نختم مهر زعد مكا سلزنبر كمهر نيرني ناي انجلش دحرنا انجلش مهارك اخمتي عنتو يقدم زغلسكم نابتي قلطيف كله زعدي مجمرتها مس مسخ زخون تمهار يزبل كمات انتي تمهار انتي حلمها انتي نغركا كن
ولا حدا كوفي الخزاربك كذا خلص وحدي مالتي سلازي جايد زغبرك كسب كتركب مخال مالت ابز عدي بك اتس بليجر مالتي ولا حنتي تشمي يقولون ازي صقاي بلسينيو مهنياتو نابيو انتاي زعدي زغون مس مسخ قدام عدي كبير يزبلك زغون سب كبير كتمهار لك انت ختمهار انت تكبير زغبرو كن بزرزر زنجر كسب كساب زي هلو نعخا ازي كبير يخون مالتي انا حدا خمتيهم كلهم سبات ابتي مجمرتا غيزي قرب كبير نير دحري جن كم زول خاتي زنور كو بروفنس ون ني اورينتيشن ديو اورينتيشن عملتنا كلتا ويكس اورينتيشن الو كندا انتايا بزعبا كندا بزعبا بوليس بزعبا government structure بزعبا right and responsibility بزعبا banking system بزعبا transportation system بزعبا زخلو بسنه سرعه ابت كلاس ناي كلتا سمون ملو ششمون ساعات شش ساعات يقاس مستمهاركو اتليست يقبر جميره كونفيدنس كيقبر كيلامات دحريو ناب سرح خير كله خريو انتي مسلي انتي غبوي انتي رايت ناتي انتي ريسبونسبيلتي بغبو كددا مسكالكو كابو دحري دارغا سبات سمعاي كالكو نحلكا مغنانا كنن مالتي مناتو مجمرتا مسيخا زخونه سب يدهلك يحكاش سوسل زي غبرو نسخا خدغبرو اي فقدلكاني وي دما اي امن خدغبرو يلسل زي امن نبلا زي اخباريا كم او زي نبلا زي خمزي بزي اكيد بتاز خدامه قد تراي خيد زحبرك ازخا كاب كفات استناقله زي كون انتي دا تانس زفلطاي سب كل غيزه زفلطاي زنغركا انا حجي زفلطاي زنغركا حد خاز زفلطاي زنغركا مالتي سلازي اتزفلطو سب مبزحتي خا دروتيو بفلاي اب حبرتسبنا خمص خلو اي ترخبوني خا قديمكاتي مقدك كايت كغبركا زخل ويد ماتي مقدك مرحكا زخل سب قلطيف كاي ترخبوني خا مالتي نسو سلاز نبره بزح غيزه بدهو نيربت مجمرتا دحيرو كن اب عامتن الموسكت عامت نا بريتش كولومبيا مسين ابز عدي مش مصافا املاح مزغن تي مس جوجل زبال حاو بيت لالينا مالتي اتو جوجل yeah and Google كاد ارغا everything does it كل ነገር عاوسل زلو بقليل مستي عالم جوينت تقبر تخل حماتي منياتو ابزي نوح بمغواري كاسب مو تحتو تفتنمو ግን አላይን ዘይገበር ጻንሐካ ምስቲ ሲስተም ወይ ምስቲ ባንኪንግ ሲስተም ዲ ምስቲ خالي ነገራትን ናብ ሽዑ ሰኻክላ አይፈልጥን የሚልካ ተስፋ ተቆርጽ ወይ ድማ ናብ ካልኦት ሰባት ኸይት ምርት ወስድሞ ቁሩብ ሽግራት ያጋጥም ነይሩ ግን ሚስተር ጉግል ድሕሪ ምልላይ ግን ነገራት ኣዝዮም ቀሊሎም ማለት እዩ ኣዝዮም ካብ መጠን ላዕሊ ኣመረ መጠን ቀሊሎም ለይ ማለት እዩ ገላ ዓይነት ብጣዕሚ ጽቡቕ ሕጂ ኸኣ ምስ ሚስተር ቻት ጂፒቲ ተላሊኻ ትኸውን ኢኻ ኦ የስ ያ ሞር ኣዝዩ ረቂቕ ሚሳላዊ ብልሒ ወይ እውን ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ንብሎ ወይ ከዓ ሰብ ሰርሖ ብልሒ ዝዓጠቐ ቦት ወይ ከዓ ቦት እዩ ቻት ቦት እዩ ማለት እዩ ናይ جوجل سي حدا حتى مساحات كاسي مستحت جوجل سي خمس مخزن حبريتا انت دايلنايو ازي تشات جي بي تي سيريز بحال زمصي زلو حجناي اوبن اي اي برودكت جن وي بوت جن كاب جوجل ب10 عصفي زصففه زحتت كاي حتى ملسلكا زخيل عينت رقيق ناي اي اي ناي ارتفيشال انتليجنس بالحزلو جنكا ناي جهدا عالم كسرح زخيل تكنولوجي بتصحنا لنا مالتي فيتشر لوكس برايت زعبا متاي كن حسب كلنا متاي صبو كويني رايكا اوف كورس بدحريو اب انفستمنت اند فاينانس خاتيخا سو مجمريا ان فاينانس بخمي مريص كايو اب فاينانس اندستري كتنطف اند فاينانس كنتايو فاينانس personal finance غير كات نغرنا تخيل يخا وي وين finance انتايو نمنتاي finance مفلات زلينا بزعبا اسكغل بلنا شو finance ناي بحقي كم حنتي طرابيزا 4 كرسي 4 اجر نحرالو خينو تاسالسيت ندحر الموليقه تين ترابعيت ندحر الموليقه بتين 3 دكتور رايت خلينا مالتي finance كا لك عبيوتنا كمتي رابعيتي اجريا مالتي ولا حنت خالي زبالي بالمات سبيريتشوالي لو بادي لو كومون مينتالي كله فاينانشال حدا خبتي رابعي وي دما تقندي رواحينا هيوتنا لي زتقصو مالتي كل ነገር በቃ ዳርጋ ዝበዝሕ ነገር ህይወታሲ ካብቲ ፋይናንስ እዩ ነውጽ ይጅምር ይኹን ወላቲ ሓጎስ ይኹን ካብኡ ይጅምር ማለት ምክንያቱ ንሕር ፋይናንስ ዘየለ ኮይኑ ኣብቲ መዓልታዊ ህይወት ክትሰርሕ ከለኻ መዓልታዊ ክትነብር ከለኻ
فاينانس زلك مالتي نعيبت مجمرت همزول خاطم سولكم كل تشح دحر مهابهم كومون ناي تي اف اس اي اكاونت يوم بانك خفتم لي معلومات تي اف اس اي تصبو قليل من اي دونت ايفن اندرستاند اي ترداهم كمان اوكي قليله ورحو 100 قرش دا قد خم تقبر ناي تي اف اس اي ويد ما تاكسي فري سيفين اكاونت خفتم لي مالتي حجي كل جزء 100 قرش خيدنا وقل انت تقبر الله انت صراحه اي هاف نو كلو ولا حنتي رديتها نبرن مالتي كوما خلت $10 كايبهم مالتي حجي كل جزء يتحسبني رو لما انت يزغل تشعيبهم زخون زحات كوك كوم يزعد ترايز بلني نصر زخنا ملسي كبن زغل سبعي نبرها تشعد كمزن كريدت كارد كمزي سرح إذا تقوم له إذا قد أتعلم تي اف اس اي كفتم الكازلو إذن تقوم له إذا خلينا تشيكين كمزي تقوم له لو يلكرد أنا زخلي اللي أبت بانك خيده تقامك حسرت نيرو كمون التبانكون كأمن يكلني من هذا الشغلتيو بتي نسوزر لي نقر نزل منت ترايس زنبرني جن ولا ون بتذهب نون كردو نايك علىكم ناتو التي ترمينالوجي ناي فاينانس أفلت أي نبرن مالتي انتايت إنفستمنت انتايت ستوك ماركت انتايت ميوتشوال فاند انتايت إندكس انتايت ستوكس بهال نجارات ترمينالوجي ولا حنتي أفلت أي نبرن مالتي السوسر زنبره ولا حنت كردو يخلي نبركم مالتي دنجرجر بلا نيرو يسرح نيره يمس نيره جنكا ولا حنت زي فلت مالتي انتاي زخون زلو نابي زو قداي كميو نصبح يتخون تاي خول زبل حسابكم مسخيله مالتي سلازي كابو يدحريو ابتيناي بعلي بنطفطف بمبال ابتيناي مجمرتا قال عمتات سي اب حدا $10 خونا حدا عركي كم زلا انفستمنت قال يلنس حنت بيني ستوكيا عندني شيء تفلت ستوكيا تخيل الله تصبوا الله خمزلا قال يلنس ام صعبيلتين $10 انا خاب اندر بي مالتي نصبحت تستبلكا كبابي مور ذان 80% كراش كانت يا ستوك مالتي فيري نشتي بقى بيني ستوكيا كراش كينا تجنزب كا لوز غير مالتي نقول سيدنا زعل كده يقولوا ولا انا خما يزلخ قالني ما يفضلني على خط مالتم سنزين جنزب لي مالتي دحريو كما هر حسيبه مالتي شو اذا انت اوكي اذا نقر زخم سرح تردي لهم ناتو جيجاي نبر ناتو جيجاي سلازي بسنه سرعت كحزلني ويدما بزعبوس غير نجر كفلت علني زبل رديت حيزه مالتي دحريو ازناي كنديان سكيورتي كورس زبل بزعبا ناي كندا سكيورتي ويدما بزعبا ناي انترست ريت بزعبا ديد بزعبا بون بزعبا ميوتشوال فاند دغل زارب كورسات كوم وسيده مالتي دحريو اتليست قرب هنتي بزعبات ناي انفستمنت انتايو ገንዘብ እንታዩ ስቶክ ማርኬት እንታዩ ፋይናንስ በሐፈሻ ان جنرال ون انتاي ዝብል ኣመርካ ዝሰለ ዝኻልኩም ቀልጢፈ ሽዑ ኣይጸናኹን ከምኡ ተወሳኺ ኮርሳት በዚ ናይ ኦንላይናት ናይ ዩቲዩብ ናይ ካልእ ብዙሕ ታሽሙ ሰርሕ ጀሚረ ማለት እዩ ብዙሕ ሰምዕን ከምኡን ከጽንዕ ጀሚረ መጽሐፍቱ ውን ሂደት ዘይኮኑ መጽሐፍቱ ውን ፋይናንስ ዝምልከቱ ውን ከንብብ ምስ ጀመርኩ ካብኡ ድሕሪኡ ሞር ክሊር ከንለ ማለት ኦኬ ከምዚ ማለት እዩ ሶ ዝኹሉ ሰብ ጭና ዘሎ ሲ ኣብ ፋይናንስ ጸገም ስለ ዘለዎ እዩ ምክንያቱ እቲ ኣንኮ ነገር ንሕርታይ ዝብል ስድኖስ ገንዘብ ንሕር ዘይለስ ዓጽዓጽ ኣሎ ይብል ነይሩ ማለት እዩ ስለዚ ኦኬ እቲ ገንዘብ ዘምጻኻዮ we all know ኩላትና ንፈልጥና ገንዘብ ከመይ ጌርካ እንትምጾም ከመይ ጌርካ ትሰርሕ ከም ዘለካ ክልተ ስራሕ ይብሉካ እዚ ተማሂርና ኢና ኩላትና ማለት ብፍላይ ድማ ከም ኤርትራውያን ንሕና ኣዚና ህርኩታት ሕብረተሰብ ስለ ዝኾና ዘይሰርሕ ኣይብላዕልና ንኣምን ማለት እዩ ካብቲ ካልእ ሕብረተሰብ ፍልይ ዘብለና ነገር ኣሎ ማለት እዩ እንታይ ኣዚና ህርኩታት ሕብረተሰብ ኢና ማለት እዩ ምክንያቱ እንተ ብፍላጥ እንተ ብዘይፍላጥ ካብ ታሽሙል ዘይምፅባይ ዝብል እምነት እምንተሎ ማለት እዩ ካብ ስርናይ ናይ ካናዳ ክንፅበስ ብፅፍርና ገለ ዝበሃል ዘረባ ነይሩ ቀደም ማለት እዩ ሕጂ ካብኡ ዝተበገሰ ይኹን ወላ እውን ካብቲ ኣማፃፅኣና ንሕሪእኻ እውን ኣዝዮም ህርኩታት ዝኾኑ ናይ ስራሕ ሰባት ኢና ናይ ስራሕ ሰባት እዮም በቃ ናይ ስራሕ ሰብ ስለ ዝነበረ ንሰርሕና ከም ዘየድሎ ኢና ንሰርሕ ማለት እዩ ግን ንዕኡ ኣምፂና ከመይ ጌርና ማኔጅ ንገብሮ ከመይ ጌርና ናብቲ ረብሓና ንገብሮ ከመይ ጌርና ነዛንቆ ከመይ ጌርና ዕላምኡ ነትሕዞ ግን ወላ ሓንቲ ኣመር ዘለዎ ሰብ ውሕድ እዩ ማለት እዩ ብዛዕባኡ ዕሙቕ ዝበለ ኣፍልጦ ዘለዎ ሰብ ኣዝዩ ውሕድ ነይሩ ማለት እዩ ድሕሪኡ ካብኡ ከም ዝበልኩኻ ናብቲ ናይ ስቶክ ማርኬት ብግቡእ ክዳም ምስ ከኣልኩ ድሕሪኡ ከዓ ድሕሪ ገለ ዓመታት ከዓ ኣብ ሓደ ገዛ ምስ ሓደ ናይ ዓርክና ወይ ድማ ቀረባ ቤተሰብ ዶክተረይ ዘለዎ ሰብ እዩ ኣዝዩ ጥዑይ ሰብ እዩ ብዙሕ ዝምህረኒ ኣብ ሂወተይ ማለት እዩ ከይድና ንዕልል ነርና ኣብ ገዝኡ ሰለስተ ቆልዑ ዘለዎ ጋል 17 21 ቀሪባት ኮነ ሕጂ ከባቢ ሰለስተ ኣልሞስት ዳርጋ 17 ላስት ናይ መወዳእታ ማለት እዩ ሰለስተ ደቁ ሕጂ ሓቶ ማለት እዩ መጀመርታ ቆልዓ ምስ ወለድኩ ሲሓቶ ብሎ ኦኬ ናይ ደቅኻ ንትምህርቲ ሕጂ ክንደይ ክኾን ኣለካ ገለገለ ይብሎ ማለት እዩ ምክንያቱ ኣትሊስት ፋይናንሻሊ ፍሪ ዝኾነ ሰብ ወይ ድማ ድሓን ዝኾነ ኢንካም ዘለዎ እዩ ሃይ ኢንካም ዘለዎ ሰብ እዩ ሶ ንደቁ ሲ ድሓን ዝኾነ መጻኢ ወይ ድማ ብፋይናንስ ንትምህርቲ ሲ ዩኒቨርሲቲ ወይ ኮሌጅ ከዳስ ብዘይ ካይት ጸገማ
يخونا ويدما أخول زخنا جنزو أعمتنا لو كم بالي حتى مالتي وكاكتا $100 سيعمت لني أب سيفين قليل لنا مالتي ندوكم مالت نسلسين كاكتا $100 ورحوي شيء $100 أب سيفين أكاونت ورحوي عمت لني رماتي وأب سيفين أكاونت ده هذا كان قليل وأب سيفين أكاونت سيعمت لني كاكني تعمت لني كاكتا 100 أوكي كل كريت غير خلتي 100 نشد شيء 100 ورحوي أوكي أمنت تعمت أكاونت ترى أنت خلنا قليل أب سيفين أكاونت just سيفين أكاونت مالتي نيدك خاص أب سيفين أكاونت عمت أول اوكي سو حجن حزاري بي اكسم عني قليله اوكي بديله دمر ابيله بتنا انفستمنت اتليست ب 8% تعب نيرو مخاتنا غفرمنت اب كندا بزح ادفانتج علينا سبيشالي كم نقولعو زخونسي ناي كيدس ندق خاط عمت كلها ادفانتج على منجس 20% جراند زبكا ገንዘብ አለው ማለት ነው በጉቦ ንሕር ተቀመሉ በጉቦ ንሕር መስተ ገንዘብ ካገር ከተዋፍሮን ከተዛነቆን ክኢልካ ድሕር ግዜ ከምዚ ገንዘብን ሓጣት እንተባሃላ ላይ ዝባል ማላይ ዘይብሉ ገንዘብ ዝኾን ማለት ነው ስለዚህ ኮሙ ደሚረ ቀሚረ ይብሎ ኦኬ ክንድዝ ገንዘብ ከሲርካ ለኻት ተብለካ ነይረስሎ ማዓንት ማአመን ካዶ ገደብሎ ማለት ማለት $100 ንኸባቢ 18 ዓመት ኣብ ሴቪንግ አካውንት ይቀምጥዎ ነይሩ ማለት ንሱ ኸኣብለኒ መቸም ጀም ናይ ሕጂ ግዜ ቆልዑ ናይ ለንዘበን መንእሰያት ወላ ሓንቲ መትሓዝ ይብልኩም እንታይ ከመይ ገሩ ገንዘብ ክንዱ ኾን ገለ ይብለኒ ማለት ሕጂ ኢን ጀነራል እንታይ ኣሎ ኣብ ሕብረተሰብና ሓደ ተማሂሩ ወይ ድማ ሓደ ሞያ ዘሎ ወይ ድማ ብሓደ ዓውዲ ዝተመረቀ ወይ ዲግሪ ዘለዎ ሰብ we pretend كمزي كل نجار زفلت غيرنا أنا نوزم مالتي كمزي حانت عود تراينا عملت بزعبا كوفي استمارة سب كاب كوفي وصاي بزعبات سبا حانت فرتوخم زي بلوسي أي سكورناني مالتي حاجة أنا إن جنرال بقى كان رأس عملت يجرو تمرت ديجر لو قلبه بقى he knows everything دول أبرسي سيدك قديس مالتي التحسس yes أتحسب حيزة مالتي دحريكم مسبب الناس ما أنا أبين مالتي كم مسبب هالي لأن كلا قدفنا قدر من قدر مالتي أوكي بلو كندا ريفينيو ايجنس ويد ما CRA زبالو تفوتو ميخايل ياسين كيتكا جوجل غورو انتاي بزعبا قرعه الو نعيت امنن خصغم يلن دحرخه زمت اخون ايش يسرزهم منالبا ديك امنن تخليها كيتكا جن اب كندا ريفينيو ايجنس ويد ما CRA انتاي بحالالو ويد ما بزعبا قلعوت بزعبا ناي قلعوت ገንዘብ سي انتاي كمي يسرح زبل كتوافرت قلعه يتخدد كندي ገንዘብ زبكا غفرمنت سبورت ناي غفرمنت جرانت كنديو الكا تشغبر لي مات ناس مس كمبيوتر سرزول ايزي نوع قليله مات شعور حر 3 ساعات 4 ساعات دول لي مات أنت ما خليني منقص 10% يبقى زي فلت نيرين مالتي حسب بقى ما 10 من طعمت حنت جيزة سيفين أكاونت هم ده عنده يزول قاتي FSA كفيتين نيرين لك نخلط عملت كيريات أجنزة كبا مصممة ولا حنتي 10 من طعمت مالتي شو أبرسي حدا نقدر مسين مالتي إذا ديجري زلوا سب إذا كن بز فتت زلوا نخاف 10 عمت أب كندا استقامة بزعبا زي نشتينا من قستي جرانت زي فلت نحركينه التخمس خماي ديجري زي بلو سب ويد ما حدا عابد تمرت زي بلو سب سي أمنتاي درجة رأيلو زبل أبرسك كسفر جميل مالتي كابو دحريو إنواتي لمالتي تناي أونلاين تناي فيديو يوتيوب تناي كورسات قلي قبرني يرمال قد إن بيرسون كقبر لني سبيشال حبرت سبنا مستي ناول جابل زي خون ويد ما مستناي ديجيتال عالم قرب فليل للنت سلزلو ويد ما أقد أطفيلو سلزي رخبو قال نقدر كقبر على ني ما تعوز يعني فاينانشال ادفايزر نمخان ويد ما فاينانس سدرابيت زعما فاينانس كحجزهم زخلني ورقه سيرتيفيكيت كحز تقديره مالتي كابا دحريو نعم ساعتكم حجي اب ساعت زي اب بزحات غزا يكون ان بيرسون يكون اب غزوم يكون نسدرابيت كابت زدا ناي سيفين اكاونت وي ناي كريديت كارد كومون انفستمنت ديو كالينا مدني وتا ديو كالين نغراتن نفاينانس سيت اب بيرسونال فاينانس سيت اب كغبرلهم يسرح له مالتي ناتو زيتي كندي زريون اب حبرتسبنا يكون اب بزح عالم زخونه صعد يكون تزيچنو ام ነገር እንታይ ተልካኒ እቲ ናይ ኮርፖሬት ወርልድ ስለዘለና ኤምፕሎይ ኬን ካጥራይ ሞት ሰረህ እቲ ገንዘብ ተምጾ ምሕደራናት ተማሃርካን ድሕሪታ አሁን ጫውጫው ይመስል ማለት እዩ ዋሕድ ገንዘብ ይመስል ፋይናንሻል ስቴቢሊቲ ንሕር ዘይብልካ ኩሉ ግዜ እንታይ ኻ ሳይኮሎጂካሊ ቁንዕ ዝኾነ ተሓስባ ወይ ድማ ቁንዕ ዝኾነ ኣረዳዳ ኣነ ህይወት ኣይህልወካኒ ማለት እዩ ስለዚህ ካብዚው ተሓደ ናብ ፋይናንስ ኣዝየ ዕምቆት ገይረካ ኣቱ ዝገበረኒ ከምኡውን ወኔቨር ኣቸክ ነፍሰይ ዝረኸብኩላ ማለት እዩ ብዛዕባ ፋይናንስ ክዛረብ ኣብ ዝረኸብኩላ ኣዝየ ባህታ ይፈጥረለይ ወይ ድማ ብዛዕባ ወላ እውን ሓንቲ ቅርሺ ከይተኸፈልኩ ክዛረብ ይኹን ክሰርሕ ይኹን ወላ ሓንቲ ዕግበት ዝስማዓኒ ኮይኑ ምስ ረኸብኮ እዚ ክልቲኡ ምስ መፅእ ኣብቲ ፋይናንስ ኦኬ then this is my passion ካብቲ ዕግበት ዝህበኒ ባህጊ ልበይ እዚ ማለት እዩ ኢለ ናብ ወሲነ ማለት እዩ እዚ ገለ ኣነ ዝወሰን ኩሉ ማለት እዩ ብዛዕባ ናይ ፋይናንስ
ብጣዕሚ ጽቡቕ ኣገናዕ ዝብል መልሲ እዩ ወል ከምዚ ክትብሎ ጽናሕኻ ብዙሓት ሰባት ኣብዚ ምዕራባዊ ዓለም ምስ መጻና ብዛዕባ ፋይናንስ ዋላ ሓንቲ ፍልጦ ስለ ዘይብልና ፋይናንስያዊ ጌጋታት ንገብር ኢና ማለት እዩ እቶም ንገብሮም ፋይናንስያዊ ጌጋታት ከዓ ንኣብነት ከም ዝበልካዮ almost 10 years 20 years ገይሩሲ ኣብ ሴቪንግ ኣካውንት ጥራይ ትገንዘቡ ብምድርባይ ተራቢሑ ካምፓውንድ ኮይኑ ወሊዱ ተዋሊዱ ተወለዱን ምስኡ ተደሚሩ ብዙሕ ክመጽእ ዝግብኦ ዝነበረ እሞ ድማ ውሕሳት ዝኾኑ ኢንቨስትመንታት 8% 10% ከምጽልካ ዝኽእሉ ቦንድስ ይኹኑ ሚቹዋል ፋንድስ ይኹኑ ስቶክ ይኹኑ ካልኦት ነገራት እውን ይኹኑ ኣብኦም ክንገብሮ እንዳኸኣልና ከለና ኣይንገብሮን ሶ ሓደ ሰብ ናብዚ ምስ መጸ ፋይናንሻል ፕሮግረስ ናቱ ወይ ከዓ ፋይናንስያዊ ኪደቱ ወይ ከዓ መስርሑ ክጅምር ምስ በለ መጀመርያ እንታይ ክገብር ክኽእል ኣለዎ ኢንቨስትመንት ክጅምር ኢሉ ኣሎ ለሰይ ንበል ከውፍር ኢሉ ሓሲቡ ኣሎ መጀመርያ እንታይ ክገብር ክኽእል ኣለዎ መጀመርያ ዋላ ሓንቲ ፍልጦ የብሉን ሰብዚ እንታይ ኣስካላታት ክኽተል ክኽእል ኣለዎ መጀመርያ ጽቡቕ this is a good question actually ኣዝያ ብልጽቲ ሕቶያ ማለት ምክንያቱ ሓደ ካብቲ ዝበዝሕ ጌጋታት ዝሪኦ ኣብ ኦንላይን ይኹን ሰባት ዝድውሉለ ይኹኑ ወላ እውን ብኣካል ዝሪኦ ጥሪሉ ናብ ኢንቨስትመንት ክኸይድ ኢኻ ትሪኦ ሰብ ማለት እዩ ወይ ድማ ጥሪሉ ናብ ቢትኮይን ወይ ናብ ስቶክ ክኸይድ ትሪኦ ማለት እዩ ግን in reality it's not the right way ማለት እዩ ቁኑዕ መገዲ ኣይከነን እዚ ማለት እዩ እቲ ምንታይ ኢንቨስትመንት ሓንቲ piece of finance እያ ሓንቲ ስላይት ወይ ድማ ከምዚ ካብ ሕምባሻ ሓንቲ ቁራስ ምሻላ ሓንቲ ቁራሽ ናይታ ሕምባሻ ኢንቨስትመንት yes ሓንቲ ስላይት ናይ ፋይናንስ እያ ኢንቨስትመንት ማለት እዩ ስለዚ ንሱ ስለ ዝኾነ ዝበዝሕ ሰብ ከዓ ተኺል ናብታ ናይ ኢንቨስትመንት ይኸይድ ገሊኡ ዕድያ ናይ ክሬዲት ካርድ ከለዎ ኢንቨስት ክገብር ትሪኦ ገሊኡ ዕዳ ናይ ማኪና 8-9% እናኸፈለ ከሎ ኢንቨስት ክገብር ትሪኦ ገሊኡ ጌና መድሕን ሂወት ካይገበረ ከዓ ናብቲ ናይ ኢንቨስትመንት ወይ ድማ ናብ ካሊእ መገዲ ክኸይድ ትሪኦ ማለት እዩ ሶ እቲ ቁኖ ኣናባብራ ዝብሎ ኣብ ናይ ኢንቨስትመንት ወይ ድማ ሓደ ሰብ ቅድሚ ኢንቨስትመንት ምግባሩ ዝብል ኣብዚኣ ኣክቹሊ ኣይ ስክሪንሾት ክገብራ ይግባእ ነይሩ ኣየዳለኹ ሓንቲ ፕሬዘንቴሽን በር ነይራትና ሓንቲ ፕሬዘንቴሽን ቀዳማይ ቅድሚ ዝኾነ ነገር ዊል ወይ ድማ ፓወር ኦፍ ኣቶርኒ ንብሎ ዊል ክህልዎ ኣሎ ማለት እዩ እንታይ እዚ እቲ መሰረት ናይ ፋይናንስ ቀዳማይ ዊል ማለት ዊል እንታይ ንሕሪልና ንኣብነት ኣብ ዓድና ሓደ ሰብ ንሕርመቱ ወይ ድማ ሓደ ሰብ ንሕር ብሂወት ዘየሎ ውድ መን እዩ ኣበይ ዓዱ እንታይ ስርሑ እንታይ ጎረቤቱ ኩሉ ነገር ይፍለጥ እቲ ዓዲ ማለት እዩ ኣብዛ ዓዲ ግን ኣነ ንሕር ዘየሎ ከሎ ማዓንቲ ጽባሕ እንታይ ዘጋጥም ኣብ ስድራ ቤት ንሕልካኒ መንግስቲ ዝኡልን ገንዘብ ንሕር ኣለዎ ይወስዶ ይህግሮ ከምኡውን ዝኡሉኒ ናይ ሎን ካምፓኒታት ንሕር ኣለዎ ቀጢፎም እንታይ ዝገብሩ ኩሉ እዩ ዝወስዶ ማለት እዩ ጠበቃ የብለና ብድሕሪ ኣነ ብሂወት ሰብ ዘለኹ ጥራይ ክጣበቕ ዝኽእል ኣብዛ ዓዲ ማለት እዩ ኣነ ኣብ ዘየሎ ኩሉ ግዜ ወይ ጽሑፍ ናተይ ክሰፍር ኣለዎ ወይ ድማ ጽሑፍ ናተይ ንሕር ዘየሎ ኮይኑ ከዓ ዝጣበቐለይ ኣካል የለን ማለት እዩ very limited ዝኾን ካብታ ኣነ ማለት ስለዚ ዊል ምህላው ማለት ከዓ እንታይ እዩ ቀዳማይ ለቦዋ ማለት ዲ ዊል ለቦዋ ዓይነት ከምዚ ናይ ለቦዋ ማለት yes so ንኣብነት ኣነ ለኹ ጽባሕ ንጎ ዝኾን ነገር ተጋጠመኒ ደቀይ ንኹስተይ ወሃቡለይ ገንዘበይ ንኹስተይ ይብለለይ ኢልካ እዚ just $50 ገደ ሂብካ ተምላእሞ $100 ሂብካ ከዓ ኣብ ኖተሪ ወይ ድማ ሎየር ሄፈሪንካ ሓንቲ ተቐምጣ ነገር እያ ማለት እዩ ስለዚ እዚኣ እቲኣ ቀዳመይቲ ነገር እያ ምክንያቱ we never know ኣብዛ ዓዲ እንታይ ይጋጥም ወላ ሓንቲ ትፈልጦ ነገር የለም ኣይትፈልጥኒ ኢኻ እዋ ከለኻ ብሂወትካ እንድሕር ነዚ ኣሹር ዘይገርካዮ ብድሕረኻ ስድራ ቤትካ እንታይ ዝኾን ምስልካ ድሕሪኡ ስድራ ቤት ናብቲ ካሊእ ክበኣሱ ናብቲ ናይ ካሊእ ናይ ሎየር ዶ ናብ ኣካውንታንት ዶ ብዙሕ ሽግራት ክትገርፈሎም ማለት ስለዚ እቲ ኣብ መሰረት ናይ ኩሉ ነገር ዝብላ እንታይ ቅድሚ ዝኾነ ኢንቨስትመንት ቀዳመይቲ ትመስል እቲ ኣብ ዊል ወይ ድማ ፓወር ኦፍ ኣቶርኒ ማለት እዩ ፓወር ኦፍ ኣቶርኒ ከዓ እንታይ እዩ ልክዕ ተማሳሊ ከም ናይ ዊል ኮይኑ ዊል እንታይ ኢልና ብሂወት ኣብዚ ኣለኻሉ ማለት እዩ ፓወር ኦፍ ኣቶርኒ ወይ ድማ yes ፓወር ኦፍ ኣቶርኒ ከዓ እንታይ እዚ ብሂወት ከለኻ ግን እስኻ ኣብ ክትውስነሉ ደረጃ ኣብ ዘይትውስነሉ ነገር ወይ ድማ ክትውስነሉ ኣብ ዘይትኽእል ደረጃ እንድሕር በፂሕካ ስድራ ቤትካ ሓላፍነት ወሲዶም ክወስኑልካ መታን ማለት እዩ ኦኬ ስለዚ ዊል ኩሉ 18 ዓመት ዝኣኸለ ሰብ ሃብታም ይኹን ድኻ ብዘየገድስ ዊል ክህልዎ ቀዳማይቲ ዝኾነ ነገር ተመራፂ ወይ ድማ ክገብራ ዘለዎ እዩ yes ተቀዳመይቲ ማለት ምክንያቱ something happen ማኪና ካዲዩ كل ነገር ዚ ብጆይንት ከንካን ትገዛው على حدار حكينكاسي سواء حنساب ماكينه خيدو بشمي ገዛ ወይ ንብረት ዲዩ ወይ ኢንቨስትመንት ዳርጋ بشمي كل ሰብ ዝገብሩ ማለት if something happens ሰብዚ እቲ ሁሉ ብዛዕባ ፋይናንስ ንዛረቦ ዘለና እንታይ ኾን እዩ ሓደሽ ክብል ኣይክረኸቦን ማለት ምናልባት ማለት
exactly هيوت ناتا مسرح سلازلوا نتحق خنكتور سلازلنا مالتي سلازي دحرويل كاز مسنتايو كاي درجه الى سرعه تي ناي لايف ماتش نعم كم لايف انشورانس كون كم كريتيكال انس كون ناي تعنا زقاصور سبيل كون قاصور هيوت مدحن ناي تعنا مدحن هو exactly كون قاصورم زي نخل نغرات አለው اب هيوت ناس كل ነገር يكنا نقاصر احمم نلكا ديك تحمم ايتخلني خا تحمم تخليخا موت اي نقاصورنا سنكلنا اي نقاصورنا مالت ازيوم ك اب هيوت كلنا وي اب كيد هيوت كلنا ازيوم تغاطيمم كن ازيوم زخون حسنت علينا دو منياتو انفستيجيت كان صحن $10,000 انفستيجيت كان اي غبروني زخون ነገር ናይ ጥዕና ፀገም አጋጢሙ 6 ወርሓት ድቅስ ተባይለ ሓደ ሰብ እንታይ ይገብር ካበም ፂ ካበር ገብር 10,000 ዲቲንግ ካበር ክገብራ ይኽላልን it's impossible ኣብዛ ዓዲ 4 ዓመት 5 ዓመት ሰሪሕካ ዝኣከብካዮ ንስኻ ምስ ደቀስካ ኣብ ሓንቲ መዓልቲ ከተጥፎ ኣብ ሕክምና ይኹን ወይ ብህይወት ኣብ ዘለኻሉ ግዜ ብሓንቲ ግዜ ይስጠፍ ማለት እዩ ስለዚ ንሱ ንምህላው ከዓ ካብቲ 10,000 20,000 ገንዘብካ ከድሕነካ እንዳር ዘይክኢሉ ምናልባት $1,000,000 نحرلك you don't need insurance ወይ ድማ ካሊ ነገር ኣይክድለካ ንኽእል ምክንያቱ ዌልድ ከነ ገንዘብ ስለዘለካ ቦጌርካ ትናበር ትኽእል ማለት እዩ ስለዚ ተኻላይ ዝብሉኻ እቲ ናይ መድሕን ህይወት ይኹን ናይ ጥዕና ናይ ስንክልና እዚ ኻ ኢን ፕሌስ ክትገብሮ ማለት እዩ ምክንያቱ ኣብዛ ዓዲ ንሕሪኻ ዝበዝሕ ሰብ ናብ ጎፋውንድሚ ዝኸይድ ኣነ ማራይ ሓደ ግዜ ይገርመኒ ማለት እዩ ኣብዛ ቀዳማ ዓለምና ነበርናስ ዋይና ናብ ጎፋውንድሚ ንኸይድ why would do that ንምንታይ ብህይወት ከለኻ ሬስፖንሲቢሊቲ ወሲድካ ናይ ሓላፍነት ናትካ ናይ ስድራ ቤትካ ወሲድካ እቶም ተፍቅሮም ብድሕረኻ ጽባሕ ንግሆ ከይህሰዩ ጽባሕ ንግሆ ኣብ ዘይውድቕ ከይወድቁ ብመዳይ ናይ ትሕዝቶ ኣብ ሕማቕ ደረጃ ከይወድቁ ፈሊጥካ ወላ $10 ወላ $20 ምክንያቱ ዓድስ ኣብ ዓድና እንታይ ዝበሃል ምሰላለሳ ማሕወይ ኣድጊ ካብ መማታ ሙግታታ ዝበሃላሉ ኣብዚ ግን ኢን ሪቨርስ እዩ ሰብ ካብ መማቱ ሙግታት እዩ ምክንያቱ ሓደ ሰብ መይትካ ናይ መቃብር ዶ ናይ መዕፀው ዶ $30-40 ዘለካ ብውሕዱ $30-40 ስድራ ቤት ንሕርካብ ኢዳ ናብ ኣፋት ነብር ፀንሕ ካብ ቤት ከምፆ ትኽእል it's impossible it's very hard ኣዝዩ ከቢድ ይኾን ማለት እዩ ስለዚ ነዚ ክህልወና ዝኽእልካ እቲ ናይ ኢንሹራንስ ድዩ ናይ ኩሉ ናይ ጥዕናና ድዩ ናይ ስንክልናና ኢን ፕሌስ ክንገብሮ ከልና እቲ ዝበለፀ ነገር ማለት እዩ ድሕሪኡ ሳልሳይ ንሕና ክንቋፀሮ ንኽእል ነገራት ኣለዎ ማለት እዩ እዚኦም ከዓ እንታይ እዮም ንደቀና ትምህርቲ ዝኸውን ካብ ፅባሕ ንግሆ ወድኻ ዶክተሬት ክመሃር እየ $180,000 የድልየኒ ኣሎ ንሕሪልካ ካበይ ከተምፅኦ it's ኣዝዩ ከቢድ ብሓንሳብ $200,000 ክትህቦ ማለት እዩ ስለዚ እንታይ ክኾን ይግባእ ኣትሊስት ካብ ሕጂ ብ50 ዳድሚ ከምቲ ዓንተ ዝበልካ እናተዋህለለት ገንዘብ ኣዝዩ ብዙሕ ገንዘብ እዩ ዝኸውን ናይ ደቀና ድዩ ከምኡውን ናይ ሴቪን 10% ንዓና ሴቭ ክንገብረሉ ንኽእል ከምኡውን ኢመርጀንሲ ፋንድ in case something happen ንምንታይ እዚአን ንሕር ዘይተገበራ እዚአን ኩለ ፅላላት እዚአን ንሕር ዘይሰሪዕናያን ታ ኢንቨስትመንት ምሑ ከነብላ ካብ ሱራ ቀላል እያ نحر زي نجار زي جرنا يصنعنا زخون نجار تقاطي من أبين هم قوي نفتن إنفست قبرنا إنجنزبنا نوعين مكالا خلي يدخلون نقول زلنا ماتي emergency fund هسنا هيكا save جنزب نحر بقول نقول ميت هسنا هيكا كم ونتناي دقها in place غير كان هسنا هيكا at least شعوني investment خدكيت you are ready مالتي تحريو أب كندا نحر لها ببعض TFSA RRSP غير كا invest قبر وين ما سخا أبتو more opportunity وين ما عدلات نبلون وين ما صقا growth أبقوم كتوافر يقبع مالتي حاجة حسابه زبازة حساب نسلسة ستيب سجيري أبتارا بعد ستيبز أوتوماتيك حجي أبتارا بعد ستيب نيشتي نجر هقف نحرقات إما قلتيفا لا تدخل تودغ مالتي كم زي جزاسي أب نورمال ميرز هانس جزان تاي وي حدا بلاسو أب نورمال تحت جودغار كيف عاد كان حرانيس كان تاي زخون نفاس ماتيو ماي تمتيو زخون تفوترا حيلس كودو خيله exactly كم زي عسران العلي أبز حسب قالوا عسرا ديجري دربين العلي أبز حسب قالوا عسرا دربين تحت قدم تخوت لك فاينانساوي ناتنا خا كم غير نحر سيت اب غيرنايو ولا حنتي انفستمنت ناتنا شو ولا حنتي كون ما دحريو ابتناي تي اف اس اي دي ار ار اس بي دي وي ستوك ماركت ابز دلخا بزيوم عند اكاونت اب امريكا زلو سبكا بروز اي ار اي وي ما 401 كي نبلوهم زناتنا ار ار اس بي نصوعو اب امريكا 401 تايو حجي تاكس فري سيفين اكاونت ار ار اس بي منالواش بتغرنيا غيرنا تغليصنالهم صبو اندي زبلصه انتايو كاب ستوك انتايو تي اف اس اي انتايو ار ار اس بي انتايو and كال زلو ببانكس اكسس كنرخبولو نخيل نغرات انتايو مسكب زعبهم سيبلنا وي 401k انتايو yes so توم RRSP TFS نبلوم زلنا اكلتنا نمولو register account non register account نانا نصوم توم
እዚኦም just account investment يكون እዚኦም ወይ product يكون እዚኦም just account كم بانك حساباتهم بانك حساباتهم بقى كم زنا checking saving مش نعمل checking غيرك توافر يتقلنها وي saving غيرك توافر يتقلنها لك توافر كلها بزيوم register account ወይ ድማ non register account ንብሎም ዘለና non register account ሕርከኖም ካሽ አሎ ኮሙን individual margin አሎ ማለት እዩ register ክንብሎም ከለኻ TFSA ወይ ድማ tax free saving account ሎ register retirement saving plan አሎ RESP ወይ ድማ register education saving plan እዚኦም ናይ ቆልዑት ትምህርቲ ናቶም አሉ ማለት እዩ so እዚኦም just account እዮም ኢንቨስት እንገብረሎም ክንበር they are not product ወይ ድማ ንብረት አይኮን ወይ ድማ ኢንቨስት ዝግበረሎም አይኮን እዚኦም ባንክ حسابات exactly account ክንከፍት ከለና ነትናይ stock market ይኹን ነትናይ mutual fund ይኹን ነትናይ index fund ይኹን ነትናይ manage investment ዲ ቦኦም ጌርና ንኸፍቶሞ advantage ናቶም እንታይቶም register account እንድሕልካኒ ከም በዓል RRSP TFSA ወይ ድማ ኣብ ኣሜሪካ ሮዝ IRA 401k ዝበሃሉ እንታይ advantage ናቶም እንድሕልካኒ እቲ ገንዘብ كعب خلو تولد تاكس فري زعبيل كمالتي اوكي imagine ابزي 10 عامت let's say $100 invest كركا زي $100 دبل كاينو next 10 years دبل مسكونه كلته 100 خوين له كابز غلطه 100 تاكس زيرو خطوصو خلاهان ويدما 50% ناتو تاكس تكفلو له خلاهان زلف للي نعم حدا سبسي $50 كم انكم كاين كتكفلو له خلاها تاكس خندي تاكس هتخفل كندي percent tax depend right tax bracket night exactly نسي سلازخانه نزي تاكس كتملت نحر دليخا ازيوم account register account نولم زلنا كم بعد TFSA RRSP RESP register education saving plan ابزيوم بزيوم غير account كفت كلها زخونه ناي تاكسي تخفلو ነገር የለን ማለት برافو tax free tax advantage አለካ yes ابزي ግን ሁሉ ሰብ ከረዶ ዝደሊ it doesn't mean كلهم نخلو سب صباح يكون مالتي نقوليهم سوات RRSP متنوم high income زخون سوات نقوليهم TFSA صبوا مالتي everyone is different كلهم قد نسلز تعصكم كل سب بمنصر عتاويو بمنصر لايف ستايلو exact بلك بمنصر بتنسونات زدلي ورا واحدات بوم زدرت مالتي ابو خا كم دلاك ገንዘብ ተቀምጦ له ማይከነን ምናልባት ካሊ ማዓልቲ ንሕር ግዜ ረኺብና ብዛዕባ RRSP TFSA ምናቱ ኣዝዩ ስፍሕ ዝበለ ፕሮግራም ስለዝኾነ ብዛዕባ ሞር ከነብል ንኽእልና ድሕሪኡ ከም ዝበልኩ ድሕሪ ብዛዕባ ናይ ሴቪንግ ምግባር ብዛዕባ ናይ ኢንቨስትመንት ካ ንጥቀመሎም ኣካውንት ክንጠቅሰና ኣብ መወዳእታ ሽዑ እቲ ናይ ወልዝ ትራንስፈር ማለት እዩ ወልዝ ትራንስፈር ካ እዚ ፀጋታት ዘለካ ወይ ድማ ፅባሕ ንጎ ገንዘብካ ድዩ ገዛ ምስ ገዛእካ ዲኻ ገለ ከመይ ጌርካ ብውሑስ ዝኾነ መገዲ ናብ ስድራ ቤትካ ክትሕልፈሉ ዝኽእል ኣገባብ ወልዝ ትራንስፈር ንብሎ እዚ ኸዓ ድሕሪኡ ራብዓይ ደረጃ ሓምሻይ ደረጃ ንገብሮ ማለት ስለዚ ንፐርሰናል ፋይናንስ ዝብሎ ኩሉ ግዜ ሓሙሽተ ደረጃ መጀመርታ ናይ ዊል ዝበልናዮ ድሕሪቶም ክንቋፀሮም ዘይንኽእል ነገር ድሕሪቶም ክንቋፀሮም ንኽእል ራብዓይ ድማ እቲኦም ግሮውስ ወይ ድማ ከም ናይ ዕቤት ሓምሻይን መወዳእታን ድማ ወልዝ ትራንስፈር ወይ ድማ እቲ ፀጋታት ናትካ ከመይ ጌርካ ናብ ጀነሬሽን ናትካ ክትሕልፈሉ ኣገባብ ክትሃንፅ ኣለካ ማለት ንዝኽእሉ ክትገብር ኣድቫይዘር ንሕረኺብካ ኮፍ ኢልካ ክትገብሮ ትኽእል ነገራት እዩ ማለት እዩ exactly ነዚ ብሙሉኡ ክትገብር ድማ ነዚ ብሙሉኡ ምፍላጥ ኣየድለይካኒ ፋይናንሻል ኣድቫይዘር እስኻ ዝኣመንካሉ ፋይናንሻል ኣድቫይዘር ወይ እውን እስኻ ትፈልጦ ፋይናንሻል ኣድቫይዘር ጌርካ ብኣማኻሪ ፋይናንስያዊ ኣማኻሪ ጌርካሲ ክትገብሮ ትኽእል ኢኻ ነዚ ብሙሉኡን ግድን ክትፈልጦስ ኣየድለይካኒ ምሽ ግን ንዝፈልጦ ኣካልሲ ክትቀርብ ክትክእል ኣለካ ወይ ንዝፈልጦ በዓል ሞያ ከምዚ ደንቲስት ምሻሎ ናይ ስኒ ክሳይ ምሻሎ ኪኢላ ብዛዕባ ስናኔ ኣነስ ከመይ ገይረ ንስናኔ መልኦ ከመይ ገይረ ክስታይ ገብሮ ገለ ምፍላጥ የድልየኒ ዲ በዓል ሞያ ኣሎ ምሽ ኤግዛክትሊ ኣብ ፋይናንስ ከዓ ኹም በዓል ሞያ ኣሎ እዚ ፋይናንሻል ፕላነር ወይ ከዓ ፋይናንሻል ኣድቫይዘር ኣማኻሪ ናይ ፋይናንስ ወይ ገለ ዝበሃል እሱ ይስርሑ ማለት እዩ ንዓኻ እቲ ፋይናንስያዊ ህይወትካ ውጥን ገይሩ መደብ ገይሩ بصفوف زخونه فاينانسياو مصا خم زهلوكا زغبري مالتي which is اسخاوم زعبو استماهير كايخا yes so exactly نبزحاتون تماخري خا بزعبو yes اما عطاوي زغاطمني ነገራት ከተናገራ ከም ዝበልካ ገለሰብ እንታይ ብልምስልካ ታላም ኣብያ ትበልዕ እንታይ ትበልዕ ኣበይ ማይ ትሰቲ ኣርኤንሞ ባዕለይ ከይደኻ ሓልባ ይብል ማለት እዩ ገለሰብ ካ ይነዋት ማእከለ ኣይገድሰን ንብዛዕባ ታናላ ጥራይ ከመይ ገይረ ፀባይ ሰቲ ጥራይ ታፀባ ጥራይ ርኤን ብለን ማለት እዩ ኦኬ ጽቦቲ yes exactly ሕጂ ገለሰብ ያ ከም ዝበልካዮ
passionate كينو بزعبو كل خفل زدل السوالو yes we do every actually أبز حالة في كل عامات 3 عامات قبل كانوا financial advisor كانوا يجمعوا كلاسات نيرو مالتي إذا كان تايم نتحبرت سب free class every Sunday free class بزعبا زيهم كنت أصلا أنا حنا دارجا كلهم free class هلو sure free class every Sunday بزعبا على RSP ديو بزعبا TFS ديو بزعبا investment ديو بزعبا stock market ديو every Sunday free class نقوله مالتي حجي كفلت زدلي مور even هنا recommend إن نقبل زخون سب أنا قد ما advise مقارن حد سب حتى أنا سمبت كلاسنا أوتي زبلو مالتي منات سلمان تاي دحريو أنا كم كنت رايز مرحب انتي دا ديسكاسنا نقبل أبتناتو شجرسي ويد ما أبتناتو زلو فاينانساوي ديسكاس نقبل ما أكل زيادة نقبل زيادة تشنان أبرست من مخارج نعمل كم زي حدث بزعبا أخ إلكايو لخا وكيلو إنبل بيلكايو أنا بزيد لخلو جيزة ونقعد خانو وسانا كوسل مثلا انتي قبل قرب أتليست نحر حيز أنا حتى بيزك نقل دحريو تزعابي نقرات راينس قبلو لنا عملت أبيات أزبلت إنشورانس تعوز حاسرة ترخبو اللي خل أينتي مستوى صعب investment ناتو أينتي كامبانيات صبات investment زلوا مسو invest قبل لازم أبزي تي application ديو تخالي كاري بروستاتي لعلي زليو وين ما لايسنس زليو بروستات أبو بتعمي حقو زخل مالتي أبتي knowledge جين we recommend everyone نايسن بت كلاس كذا مهار دارجة advice نقبل سب دارجة يبلنا مالتي منادو is very helpful دحراي زبز حسب نحرق خايف أو كم زي لو ما صبات الله لو ما بتعرف أي زخزة منادو عموز ولا رديد سر زي بلو بزعبة كزارة بعد لني تلا علوسي أو كريبتو الله خمزيا وبيتكوين الله خمزيا أنت بيتكوين الكافلتني حجيب بغمو أبتنا يسنبت كلاس أتند الكجبر ويد ما بارتيسيبنت كجبرنا حتوما أبتنا يسنبت بمولو دحر من مهارو كم زبل كاو نتنا أدفايز ملكت كا كوفينا 101 كأن زارب مالتي رايت بتعم تصبو أزيو تصفف مجلس إثاتنا نسمع زلنا بزحاتون فتيمولو مالتيو أبز كومنت تنبوت اللي خابزح أزيو تقام زخون تمرتن ركبها لنا خما أكلي لهم بتعمي فتيمولو which is دزبل نجر جزيهم إنفست خبرون كلوسي قال حزوم كأخذوا خمسة لهم ناس أزبال نجر يلمش أبز مسانا أنا أبنت 5 دقيقة غيرنا لنا خاب نجمر 5 دقيقة نهيو تخفيليو شد شميت سومون دين قالين عمرنا هيوتنا كابزن شد شميت سومون قالسي ويسبع آخرهم تقلن نبرن 5 دقيقة ويساعات كتكفلن كلها قال نجر حس كهات كيت كلا لك بنات أسايكونا نزيد تمرت نازي بنات أيكونن تخفلوا له لغة يا أخي أنت تخفل لها جنزب كمان أيكونن جزيرات تخفل لها an hour and a half 2 hours قال so نحد زيتك من نجر كل 3 ساعات رئيها اختوت إن كان لها سي 3 ساعات ناي جزيرها كفيلك حماقنا قاعد يكون كان لها مالتي زيرو غات وتسأل لها مودما which is your piece of life ناي جزيرها شرمرامي خات ناي هوتك شرمرامي خات خفل زلها جزية مالت ناي هو شرمرام سلزخونه مالتي أوكي نبو فرس كنوتو investment انتايو لمن تاي ناخخ نوفر زلنا أبستفعل على عين توفري real estate توفر لنا stock market توفر لنا كريبتو لنا supply chain لنا mutual fund لنا بزح عين توفرتات يزولو أزيو بزح عين توفرتات so لمن تاي نوفر وفرس انتاي لمن تاي كنوفر سوبر انتاي تي كندي قوم نجرنا يوفرسي انتاي نمنتاينا نوفر كان هنا شو سو صبت حسابات بحصر زبالت ناي روبرتو كيساكلا ابهال عزيز فتو ابهال بفلاي اوفرك من سخدو مالتي وفر انتاي بحصر جلس امس بروس وفري مالت يلو بجنزب غيركا جنزب ناي مفتار سنفلطت يلو مالتي كذا حصر ديفينيشن ناي وفري بجنزب غيركا جنزب ناي مفتار سنفلطت مالتي سلازي اذا انتاي جنزب كاس مربح مالتي ولا حنت خالي تشمو يقول مالتي نبل قدمينا وفر انتاي لنا متاونا حدث جنزب مسمصه بزخون يخون دكتور كينيديو كلينيك سريح ديو ولا ريستورانت سريح ديو ولا لوير كينيديو whatever كينو حدث دومز يمس دومز مسمصه نتين جنزب اما علن كوعلن سلسته اماراتين زلو ماتيو تقداميت اماراتي زلاتو نتين زمصه جنزب سبند مغبال ويدما ابغز خراي ديو ابس بيزا ديو اب فاكيشن ديو كوتا ابزلليو ابتنعون قح زبلو ነገር سبند خغبرن ويدما خطافن مات سبند هرجرون جيم از اوفر ولا حنت تعرف ነገር የለን ከሄዳላ ማለት ነው ተወዲያ ኦ እተኻላይቲ አማራጭ ዘላቶ ነቴን ገንዘብ አምጪው ከዕቅበን ማለት ነው ሳሚ $100 አውጽን ሕራሪካ ሐጂ $100 ክንደይ ሰባት ሒዞም ማልካ ተሐስብ ኣብ ክንደይ ሰባት በጽሕ ሓልካ ተሐስብ
most probably على شحات سبات بزيح الله right نبزيهم كلهم بزيحة أبايكا بزيح الله مسي الله أباي مس مزت كنت مرجع تبني ويعقبني ويتحلفني تبني right ويعقبني ويدما أحلفني تبني جنزب دوك بلاكني كعقبان نحكي له سيف جري على خماتي ناتي كين على مالتي otherwise سلز مزت راي ناتي تكون يتخلني أنا سلز سريح سلز مصخوا ناتي تكون يتخلني أنا مسحسكوا أنا على هذا حبتي لا خوف اللي تصقع بزم سولكوا شعيا مور ناتي تخون سلزي سيفين مقبار كرايت مريج علاتنا مالتي سيف مقبار أزيب طعم صبغي سيف مقبار كات سيف زي مقبار أزيب اللي مالتي أنتو خنا مس سيف زمن صعبين أطلع سيف مقبار كجنزبك زمن صعبين أطلع حدا خاون عم تابز حلف عمد كباب 8% نيرو إنفليشن وين ما زغبابة رح بزيادة نزي مرعمو قبلنا نزارب النخون جن زغبابة كسب 8% نيرو قد معمون كومونا كورونا زنبرلو imagine أول شغل عمد كباب 10% وريد له مالتي 100 شح نيركا زين 100 شح المقطع عمد بانك تعمي تنيرن لو ما أنت أبانك خيركا 100 شح كسرت ترخبنيخا أبعد أجان حركيتك جن 100 شح كان نزجر جراخا ناشومون 84 دولار كان نزجر جراخا مهنياتو إنفليشن على زي الرئيس صار عينا يجنزبين نسوع ماتيو أنت أصل سيد مسشعو أمارات أصل سيد ثلاثنا زبز حسب بايزوي أبزان قداميتن كاريت درجاني زنبر ويباخنا ويكاي عقبة سو مستمعك أب تمعك أب صبوتي على نيرنا قلت أتناي قدم old style ويدما old تمرتيك صاحبجي عقب جنزب زبل صبو مخري حيزو أنت خوانا قن كابو استفلي ويدما نعاء مور تشمخ قبرايك علن ويدما خما عبلايك علن مالتي السوسر زغنا أبتي spending يترف مالتي كاسال سيت تمسعو وفرت بالزرابات مسمات investment this is the reality هذا السب كيبتم ديو ويسأقوها مع عبليو ويكعب نحردليو انتا يزقبر له كوافر له أب مسحب كل تصبوت نجا تقل صلي الله أي تكمل لي فورس نخلي نجارة متى مسلا كن أب جنزبك أتصرح هنا رخبها مخليت بعد حدا بعد سلسته بعد حمشته مخليت زنبور وتذكرهم يخال مسحب كل سماتي سلسته يوم تنقص يبوم سروح لي يبوم ماتي اتبع حدا انت غيره إذا حيال نقصيو زيناتو زيد اللي سلز خونه زنقص زيدو نتاع حنت مخليت انت غيره أب صنع بوتسا كبيرو حبيوا ماتي تبع سلسته خا وسيلو نجدو دبل غيروا ماتي اتبع حموشه قلخا سلسته تريبل دي غيروا ماتي سلسته يوم تنقص دحرق زمسيو بولس كان عم حساب نقبر يلو ماتي حساب نقبر مسولم اتبع حدا انتايلو ويتايلو حيال نقص سلز خانكا صباح نقول خيط حتى نمتان أقميت أصنع حابي أصنع حلو نبردك إن كذي حنتي له يبو مالتي التحدي خا أنت غيرو دبل غيرو التحدي خا خم ملك مالتي شو عنا التحدي حد يقول نتيم قالوا سواتي بو مالتي it's easy أبغى زبون of course جا تغلسي زبزحة وين ما تغندي علامة نخلي نجاري جن أبزون كتير تخلي على سلز زامن اللي بزح الزم ساعة مالتي سلزي أبغى زبون تأزلت كجنزب إن حرزي سرح خيال تحدق كابيد كهلا إما عصرت عمت مولو 100 شحق 100 كاي دي تينغ عصرت حسن خامس لك نو ايسان حقانين اوريدي كالي سو سيدوني اوريدي تي انفليشن كاين كيدي مالتي سلازي اتي انكو نغا كان وافرلو ويد ما غنزبنا خنا بتمرلو يكون كان عابل يكون كومون اتي انفليشن بعابيو اتليست 4% غنزب كعمتاو نحزي عبلو خينو اوروبا هلو كندا هلو يو اس هلو بزيغدس ابع افريقيا خلي زرباي كلتا 100% inflation is very difficult control government and government at least كان ابزو قدام العالم كن at least ابزو سلسته كونتنت كن USA Canada and America Europe زين انتو حدا كلتا % عمتاو inflation على نماتي so كلتا % ازي ما نفطر خير يكلني ما نفطر دوكو بلو inflation دخليه للماتي unless new system مزيو كم نبع الكريبتو نعر زي مزيو مالتي كم government دوكو بليلو من الوقت جنزبي برينت قبل زخدت دون لإنكو قبل زخن نص خمس نت inflation ده يقبرو يقار دونبر أقبلوني مارتي السؤال زخنة جنزبنا متان كاي موت كنوافرو نقدر مارتي سلزي جنزب موفر زي حدا خبتي كندي علامه ويدما تي inflation سلزلو كلايكا صقانا كعب النحركينو بموفر ترايك عب زخن مارتي in fact كون حريقة كوسدرابتنا أزيوم very savvy investment يوميرو بقول زغنا فلتنا investment يوميرو نالبات كم حجي أبل مايكروسوفت لهم زي فلتو خون خوليهم إيش ما تو هو أنت إيرتراوين حريقة كل جيزة نعم تدي ذكرى نحر جنزب رخيبة
انقاقحو دورهوت عيت نشتي أتجزء كم دك حرستاي نجار كم يتجزء ماتي انقاقحو تجزء خلتي انقاقحو كسب شاقوي تخون عيت قرانا عيت بلعنا يس شاقوي كنا دورو صاب تخون تيا دورو صاب شاقوي تمس عيت بلعنا أبسال سايد دور بدي أقول عيت بلعنا حجي بقى كفيل الأخوة إذا عينتهم بحري تتقوم تدنا نيرا ماتي they know the investment زخونة جنزب رخيبهم نحاجة يكونهم أخليهم زجوجهم زخونة جنزب رخيبهم أبطل بقي عند وافر نيرا ماتي سلازي التي investments بهالأمرس يفوتوهم نتانا بقي عند قاقوح الزنبرت نابز كندا نتويا حج ناب أمريكا كندا أوروبا نتويا product رايز غير يا exact وسيرفيس رايز غير بقى تنقاقوح الزنبرت أبل كين لهم نالبات التي عيد زنبرت خا نالبات مايكروسوفت خين لهم ماتي سلازي أبزيو منا خنوافر زنقدر ماتي so أبينا إسلامنتاي نوافر زبلو خلايا أبنت كام سلازي أب ستوك ماركت هكذا تقندي إنفستمنت زبلو مات كل جزء أب كل نجار مات ولا هم زبل كعنتوي حاجة أبزي جزء ياسب يوافر يزلو جزء مساناسي عدا ساعات نحرا له هينو جزء إنرجوني إنفستيجر نازل مسانا true إن حاجة زخون نجار بروفيت زي بلو هينو إنفستمنت ورا يديني وكخيدار له exactly سلازي لك خمت جزانا إنفست نقبره جنزبنا خا إنفست نقبرينا ماتي أبينا يزبل ويد ما نمنتاي أب ستوك ماركت زمرزبل كاري عرستيو جن تيك عندي وانا نجر كم زور كاتي إنفليشن على كم ممكن عبن حركينا تأنكم مرة لنا كرابح خلالو ماتي بعد خانات كبيزنس أو شيء أب بيزنس كهتوافر كلها it is 100% profit نواهي 100% كا تي disadvantage ويد ما الريسك ما أصحاب على خطوة زي خماتي حجي كل سباي كنا نجن بقعتنا بيزنس كخفت زلوه ويجزار زلوه مالتي ناتو بيزنس مخفات مالت ساعة 3 تسيخها وساعة 4 100% responsibility نات كمال ولا حد خالي يلا كم زي أمسك الكاسي تركسوا له نجار ساعة كنا مالتي وانا يا أخا exactly وانا سرزهم كم واقعت كفليها سامها تركبي خمالتي التواجع مخفال جن كل زبوجو قال لك أنا جن ناتو كل سب ناتو different ديليت ويد ما وني وكل نجار سلزلوا استفعل لنا سلزخونا كل سب زي كده ليه خدمة مالتي أبتنات كبزنس كتوافر كل حاجة اتزبلت أنا جر مالتي ناتو 100% profitable العود أنت زي كأنه جن التنا جنزب كان حرام بزنس كتوافر زي كيلقى وايو جنزب كان بنك تو ملخ anyway كنت جنزب كوي وافر يزلوا كان عخايا وقطر زراعي كذا لمبر بتزاور مقدكو إذا يوافر يزلوا مالتي بانكس يا أو خوفاي بلونيم رد خوفاي بلونيم سلازي بفارمتي غوزي exactly لو ما عندك إنك أنا سخان من ميتش نهرن بانك يبنامكم صح مسينا نهر ميتش حاونا نامكم تين ميتش حيونا نامكم دحرسهم مسابلوها خلو تين قطر زها كان جنزب أو تين برينت خبو خلو بين عن قطرين مسحة التمنت أيتين ناتك أورد جان كيدن يناب إنفستمنت ناكالوت سبات زقموتو أبسمون زي توهالي لينا بخز مزل وين أبايز مزل مات سلازي تي إنفستمنت المات سلامنتاي نحنا كم تنايتهم بانك زوافرو زلو جنزبنا بقعتنا تمحيزنا حدا خبتي زعابي مستيرونا بزي كندا ويا بزي قدام عالم منقستات هون بانكتات كفوتو زيادة اللي خلينا نقدر نحرر هنا تي إنفستمنت that's why من جاب كندا they make it very complicated هون أزيو أداناغاري ويد ما ركع سيستم تتقيمهم نتسب بزعابة إنفستمنت كفلت كم زي بقولوا بزعابة بزح نقرات كم زي السيرز قبرو مالتي سلازي كم تي نسوم زوافرو نحنا ها كنوافرو لنخل أجابات كنفتر يقبع مالتي يا سلازي كنوفرن كلنا سي وفري خمت زبالكا ونجنزبكا جنزبكا بتصايكا نجنزبكا سي بتصايكا هتقبرون كل خاي ما أكلت رأيب كنزوفر سي ما أكلن جنزبون يوفروا بحد مالتي أنجيهم ما أكله يوفر جنزبو خاي يوفروا كلتيهم أتاوي حزوم نجزاياتو مالتي كلتيهم سي حجم ما أكلس مبرر رخيب الله وفرغ نوفرن كلنا خا نجنزبنا خنبزحو إلنا تراي كونان نوفر نجنزبنا كم زلوا نخص أن حلنا ونوفرين خمس بالكاب yes نابنت عمتاوسي 4% inflation إذا بايزوي ناي inflation Federal Reserve وي ناي أمريكا خصايتهم ما أكلاي بانك زوجوا حبريتاسي CPI ويكا consumer price index بواغانا هالخ تترايم كمان زوجوا 4% سي أزيو وحد
8% actually ናይ ኣሜሪካ 8% እዩ ነይሩ ዝሓለፈ እዚ 8% ከውፅዎን ከለዉ 800 ዝቕባበ ኣሎ ክብሉን ከለዉ ኸማን 800 ብኸመይና ዓቂናዮ እዮም ዝብሉ ሳቶም ብCPI consumer price index በቶም ሃለኽቲ ነገራት በቶም ባኒ ኮሚደረ ኣስቤዛ ስጋ ገለገለ ናይ ራስ ማል ኢንፍሌሽን ኣሎ በይኑ ተዓቃቅና ዘለዎ ናይ ኣሰት ኢንፍሌሽን ናይ ብዙሕ ዓይነት ካልእ ሞባይል ብዙሕ ዓይነት ኢንፍሌሽናት ኣሎ ብዙሕ ዓይነት ኢንፍሌሽን ሲ ብሓደ ንሓደ ማለት ዕዳጋ ሲ ብዛዕባ ኮሚደርን ባንን ማይን ጥራይ ኣይኮነን ምሽ ገዛውን ኣብኡቱ እዩ ሰፕላይ ቼን ኣብኡቱ እዩ ካልኦት ፋይናንስ ኣብኡቱ እዩ ኩሎም ኢንዳስትሪታት ኣብኡቱ ኣገልግሎታት ኣብኡቱ ኣትዩ ንዖም ከማን ዘካተተ ኣይኮነን ኢንፍሌሽን ንዖም ተዳ ኣካቲቱ ግን ዋጋ ናይ ገዛ ቅድሚ 2 ዓመት ዝነበረን ሕጂ ዘሎን ረእዮ ትፍልል እዩ ናይ ገዛ ኢንፍሌሽን ሕጂ እቱ ኣይኮነን ኣው ናይ ገዛ ኢንፍሌሽን ተዳእቲናዮ 20% 20% ገለቢሉ እዩ ክበጽሕ ማለት እዩ ኢንፍሌሽን ሬት ወይ ከዓ ናይ ዝቕባበ 20% ማለት ድማ ገንዘብ ካሲ ዓም 100 ነይሩ ሎማ ዓመት ካ $80 ክኸውን እንከሎ ወይ ከዓ ዓም 100 ነይሩ ሎማ ዓመት ካ ዓም 100 ሽሕ ነይሩ ሎማ ዓመት ካ 80 ሽሕ ክኸውን እንከሎ ማለት እዩ ስለዚ ወፍሪ ገንዘብካ ንኽተብዝሕ ጥራይ ኮንካ ነተወፍር ገንዘብካ ዋጉኡ ከም ዘለዎ ንኽጸንሓልካውን ከተወፍሮ ክትክእል ኣለካ otherwise ገንዘብካ እንዳጎደለ እዩ ዝኸይድ ኣብ ባንክ ተቐምጦን ከለኻሲ ዓመታዊ ንሕና ዘይንሪኦ ቀረጽ ዝቕባበ ዝበሃል ቀረጽ ኣሎ ዝቕባበ ማለት ድማ ገንዘብ ናይ ዕድጋ ሓይሉ ክቕንስ እንከሎ ማለት እዩ ገንዘብ ናይ ዕድጋ ሓይሉ ስለምንታይ ዝቕንስ እንተዳኢልና ብዙሕ ገንዘብ ካልእ ገንዘብ ከዓ ስለ ዝሕተም ብዙሕ ካልእ ገንዘብ ከዓ ስለ ዝሕተም እቲ ገንዘብ ብሕጊ ናይ ጠለብን ቀረብን ከዓ ብዙሕ ገንዘብ ሲ ንውሕድ ምህርቲ ይጎዮ ማለት እዩ ንውሕድ ምህርቲ ብዙሕ ገንዘብ ሲ ከምዚ ናይ በዓል ሱዳን ዚምባብዌ ገለ ዝረአናዮ ማለት እዩ እቲ ገንዘብ ብዙሕ ምህርቲ ድማ ዘየለ ሃብቲ ብዝሒ ወረቐት ብምሕታም ኣይኮንካ እንትህብትም ሃብቲ ብዝሒ ምህርቲ ብምድላው የን ሃገራት ዝህብትማ ፕሮዳክሽን ኢኻ ተብዝሕ ጥዑይ ዝኾነ ቁጠባ ክትፈጥር እንድሕር ኮንካሲ ፕሮዳክሽንን ሰርቪስን ኢኻ ዳኣ ተብዝሕ እምበር ገንዘብ ዝሕተም ኣይኮንካ ተብዝሕ ትሩ ብጣዕሚ ጽቡቕ መግለጺ ኦኬ እስከ ናብ ስቶክ ማርኬት ንእቶ ኣብ ስቶክ ማርኬት ኤሪያንግ ኢንቨስቲንግ ዝበሃል ፕላትፎርም ናይ ስቶክ ማርኬት ትምህርቲ ትህበሉ ዲጂታል ፕላትፎርም ኣለካ ብዛዕባኡን ብዛዕባ ስቶክ ማርኬት ይንስከ ያለና እንታይ ስቶክ ማርኬት ኮንሰፕት ኦፍ ስቶክ ርዲት ናይ ስቶክ ማርኬት እንታይ እዩ ካብ ካለ ዓይነት ወፍረታት ሲ ኣብ ስቶክ ማርኬት እንታይ ዘፍለዮ እንታይ እዩ ብዛዕባ እቲ ፕላትፎርም ናትካ ኸ ጽቡቕ ሕቶ ሰምሃዊ ብዙሕ ግዜ ብዛዕባ ስቶክ ማርኬት ክመጽእ ከሎ ማዕልያ ዘይብሉ ጌጋታት ወይ ድማ ማዕልያ ዘይብሉ ብዙሕ ነገራት ጌጋ ባህላ ይኹኑ ኣራዳዳ ይኹኑ ዘሎ ዝበዝሕ ሰብ ማለት እዩ ከምዚ በልካዮ ግን ስቶክ ማርኬት ንዓድ ብሕፅር ዝበለ እንታይ መስለኒ ልካ ከምዚ ሓደ ኦሽን ጌርካ ወይ ድማ ሓደ ውቅያኖስ ጌርካ ክንወዞ ንኽእልና ማለት እዩ ስለዚ ኣብቲ ውቅያኖስ ብዙሓት ዓይነት ዓሳታት ኣለዉ ማለት እዩ ንኣሽቱ ዓሳታት ኣለዉ ማእከሎት ኣለዉ ዓበይቲ ኣለዉ ማለት እዩ ኣየናይ ዓሳ ምሳኻ ዝምጥን ከዓ ንስኻ ተማሂርካ ነቲ ዓሳ ብኸመይ ጌርካ ትገፉ ከዓ ናትካ ስራሕ ይኸውን ማለት እዩ ሕጂ ስቶክ ክበሃል ከሎ ግን ሓደ ዕዳጋ ማለት እዩ ዕዳጋ ናይ ብርክታት ወይ ድማ እቲኦም ሰብ ካምፓኒታትን ከምኡውን እቲኦም ኣውፈርትን ዝራኸብሉ ቦታ እዩ ልክዕ ሓደ ሰብ ጤል ክገዝእ እንድሕር ኮይኑ እንታይ ዝገበር ኣብ ዓድና ናብ ዕዳጋ ሱሉስ ዕዳጋ ሓሙስ ዕዳጋ ዓርቢ ዝበሃል ኣሎ ከተምኡ ዕዳጋ ካ ትኸይድ የስ ኣብቲ ዕዳጋ ትኸይድ እቲ ዋና ይመስል እቲ ከዓ ገዛኢ ኣሎ ማለት እዩ ድሕሪኡ ዕዳጋ ዘውዓለካ ካ ትገዝእ ማለት እዩ ሕጂ ኣብቲ ዕዳጋ ኣዝዩ ሰፊሕ ሕጂ ሰብ ግን ስቶክ ማርኬት ኣበይ ክዋፍር ስቶክ ማርኬት ብለካ ሓደ ሰብ ምፅኡ ኢሉ I don't know እንታይ ትፈቱ እንታይ ፍልጥ እንታይ ናትካ ሪስክ ቶለረንስ እንታይ ዕላማኻ እንታይ ጎል ናትካ እንታይ ፕላንካ I have no clue ሳምሲ እንታይ ዓይነት መግቢ ፈቱ ንሕር ለካሲ ብመልክዕ ክነግረን ትኽእል ዶ ክነግረካ ይክእል impossible right ሕጂ ዝበዝሕ ሰብ which ሓታ ኣነይ ዝኾነ ሕቶ ኣበይ ክዋፍር ስቶክ ማርኬት that's not the right question ከምዛ ዝበልካ እንታይ ስቶክ ማርኬት እያ ታ ቀዳመት ሕቶ ትመጽኹም ተገምጢለ ሕቶ ዝሓት ማለት ዝኾነ ሰብ ሓተ ንኸሎስ ኣበይ ክዋፍር ንኽእልኒ እንታይ ስቶክ ማርኬት ስካሕት ንገረኒ እየ ዝብሎ ማለት ወደ ሓኒ ኢሎም መፅቡቕ ኢሎም ሕጂ ሕሰቦ ብዛዕባ ውቅያኖስና ንዛረብ ዘለና ኣብ ኣሜሪካ ጥራይ I believe ልዕሊ 14,000 ካምፓኒ ኣለዋ ብርክታት ክገዝኣለን ትኽእል እንታይ እዩ ሕጂ እቲ ብርክ
انتايو تي ستوك ماركت سي انتايو توم ابالاتنا خردو من تزوج كاتولنا زلو سامي انتايو يس سامي بودكاست كيف يتكلم اوكي إذا بودكاست ناتكا نبلا حنت كامباني أزيا كوربريشن كيف يتكلم حنت كامباني بودكاست سامي أخباي بودكاست كيف يتلو إذا أزيا تصبح تطلع بنترخيبا بزحات سبات تمهرن بزحات سبات تتابعن بزحات سبات أبيوتهم حللوت إنهم صوت حق زعلا سامجين كينو حلمها كينيو وين ما كنت عبيت للي حدا عبي ستيريو تللي أب هولندا ستيريو تكفت للي أب أمريكا ستيريو تكفت للي أب جرماني ستيريو تكفت للي أب كندا ستيريو تكفت للي حد سام من زغلو تقبر ينيد الله رف ماني بزح جنزب هديكاي كمون بقام عرب إنجليش تجرينيا تجريا قلملت خا كتب بازو حدا اللي خازق عن قاسي هجي أبز مس جنزب كدلكاي سام كم بعد البيزنس مثلا جنزب كدلكاي برافو من البات نعرك خان قربيت كان أنا عايك حتى نتخيلها أوكي قرب جنزب كلك حكا خلي كريم عطيك لك حكاني نسن من السليل يخص بيكا سلازي بلغة حقيقة خد عبيت خليني خل كبير زبالي مناتو كندي سبي خلك حكا ناي بزحات سبات يوم تجلس ليت تدولو أو نوات ماكينة كراشة قاتماتني أمس على جنزبك بلكاي كلك خيلي يس السوسة لزخنا بلغة خد عبيت خليني خل أبز حجز مس أنت هيدا أخ جبر خل وين ما أنت هلا المجد نحرلك نسخة كامباني ناتكا أمنجستي أمزجبكا هي نأفرتي أدفرتايز تقبل مالتيو أنا ساميل عقبة يستوالكو بودكاست لني بودكاست نادي كندز سرحتني اللوا كندز عبيت اللوا زحلف عمد كندزي فريات أفريا كندز سبات حجيزة كله تستستيكس ناتكا بلك أمريكا كيركا أمنجز رجسر غيركا زي كامباناتكا أب ستوك ماركت أبتنا عداقة توردا مالتيو أنا بدق غريكا أنا حلهم جنزب كلك حكا أيدفركو نير مناتو كتفون تخليها ولا ممكن تقل من سنة تخل مالتيو أبتي ريجستر نحرجير كابت ستوك ماركت جن أنا أنت غير الله أوكي زي كامباني زي ريجستر public كامباني هنا الله public كامباني مالت private كامباني public كامباني كتير كامباني مش حج سامي كده أطابيخا كده تتمارو ميركا we never know ولا حارس بالفضل يلن أنكو سخاطر خا تناتكا بالانس statement بالانس ناتكا بعد حتري يومات public كتير أنا حركين كاجن كابت زدق ناي سرحتنيا جميركا ناي سري سرحتنيا تخفر جميركا كسبت زعبة زح تاكسي يخون جبري يخون زي زخونة ناي حق نجارات زخفل كاي يخون ناي وفتات زجبر كاي كله تكالات حزباوي كله financially statement ناتكا حزباوي ويما publicly يزخفت information ماتي اوكي حجة أنا I have confidence أبنا نسامي جنزب كوا مناتو بودكاست نسامي يري الله أبز عصرت عمد أزيام عبدتي لعلي قلت مين سلسة مين سبسكرايبر كله يوم أب كله عدد تكالات كله مهانو أمين أسجل لهم سامغا لك أمارلو نتناتكا واقع نتناتكا أطاويز حلفة زلكا مهرتن عكينهم كأميرهم إنه سامي إذناتكا كامباني نحن تبركي بخن زي خاطر شيء تدخل إلهم كأي نقول خماتي شعور نسبات كيكا ستوك ماركت ناتي ما كامباني مساكة توافر تدخليهم أنا صبوا فيجنال لني صبوا كعبي ناتي كامباني تورا مال خماتي زغونا سمت شعو أبتناتكا كامباني حسد قشري $100 وات إيفر كمتناتكا شيرز تجمعت تدلو بو متن يوافر مارتي حاجة جنزب كبكا خلاص جزء كله انتي جزء له حاجة سب جزء كله ناتكا بركي ويد ما ديجيتال يس حاجة ناتكا شرام نايتاتكال جزء له شرام نايتاتكال سي قال خفالس أسوانا يخون الله يس نعم بملاتكال كان هرشح $1 كينو واقعة نوا عند حرنا حانت بركي $100 تمينو مالو 10 بركي لك أبتكال كمالتي اوكي أنا عند حر $100 أوافير مسخة حانت بركي جزية 10% على نبتكال مالتي هو اونر كون كان لها exactly اونر كاين له وانا كاين له مالتي عبغ لها مسخخ عبيه نابنت زي انا $6 زلا كامباني خا صباح نغو سريحه نحر عبي درجه صحه نابنت ناب 100 شح نحر بصحه كندي برسنتج زي بالا ريا بزح تاناتي 10 تاسناتي $100 زنبرتك لك بمطناتنا تسخت عبي زلخ يعب مالتي لا عبي تخيد اندحر زي عبي خا اي عبيني اندحر وريد كاون نحطفي خا طفش كاون كتفشون مساحه تخوللن مالتي exactly سلازي انتاي طقمين نحن زبل indirectly I own business directly زي كنا indirectly سامي زي ما حضروا تكالسي أنا ونينا لهم سوينا مو بجنزبك يس معناته حد تكال بسلسلة نجاري يسرع مش بجنزب بحسب كم خاب قلبت قلبت يا
ስለዚህ በዓል ጉልበት ከድልካይ በዓል ጉልበት ሰራሕተኛ ትቆፅር ትኽእል ኢኻ በዓል ሓሳብ ንስኻ ኣለኻ በዓልካ ትሓስብ ኣለኻ በዓል ገንዘብ ከድልካይ ምክንያቱ ሓደ ጎቦ ከተነቃነቆ እንድሕር ኮንካ ገንዘብ ከድልካ እዩ ሓደ ቦድካስት ክትተክል እንድሕር ኮንካ ገንዘብ ከድልካ እዩ ሓደ ምህርቲ ናብ ፍርያት ዓለም ክትዝርግሖ እንድሕር ኮንካ ገንዘብ ከድልካ እዩ ስለዚ ኣነ ከዓ ብገንዘበይ ከይኒ ከዓ ንዓኻ እንታይ ይገብር ኣለኹ ዋንነት ይበካ ኣለኹ እትበኒ ለካ ትናትካ ትካል ማለት እዩ ብኡ መጠን ከዓ ዕቤተይን ዘይምዕባየን ከዓ ብኡ ይድረት በትናትካ ዕቤት ከዓ ይድረት ማለት እዩ ስለዚ ንስኻ ረብሓናትካ እንታይ እዩ ገንዘብ ብዙሕ ገንዘብ ትረክብ ኣለኻ which is amazing ዝደለኻ ትካል ክትከፍት ትኽእል ኣነ ከዓ እንታይ ደለኹ ጎኒ ጎኒኻ እንዳረኣኹካ ሳሚ ከመይ ከይዳ ኣሎ እንዳዓብሎ ይዓብየሎ እንዳበልኩ ከዓ ጎኒ ጎኒኻ ከዓ ገንዘበይ ከዓ ምሳኻ ይዓብሎ ማለት እዩ ብኻሊእ ኣዘራርባ ኣነ ተገልጋልን ወናንን ክኸውን ይኽእል እዩ በዚ ሓደ ግዜ መፅአ ምሳኻ ኮንሱመር ኮንሱም ክገብር ይኽእል እየ መፅአ በቃ ቦድካስት ናይ ሳሚ ትካል ናይ ሳሚ ይፈትዋ ኢለ ምንማዓት ክሪኦ ይኽእል እየ ኣይስ እንታይ ኮይነ ኣለኹ ተገልጋልናትካ ኮይነ ኣለኹ በቲ ሓደ ድማ ገንዘበይ ዋፊሩ ኣለኹ ስለዚ ክልተ ተሽሙ ረብሓ እውን ኣለኒ ማለት እዩ ሕጂ ንስኻ ሞር ከተገልግል ከለኻ እንታይ ዝብል ብሕፅር ዝበለ ክትህትም ዝደለሲ ኣብዚሑ የገልግል ዝብል ራይት ንስኻ ከዓ ክትዓቢ ንድሕር ደሊኻ ብዙሓት ከተገልግል ኣለካ ንብዙሓት ከተገልግል ግን ዩኒድ ማኒ ገንዘብ ከድልካ እዩ ገንዘብ ሓሳብ ጉልበት ከድልካ እዩ እዚአን ሰለስተ ከድልካ እዩ ነዚአን ሰለስተ ምናልባት ያ ጉልበት ሓሳብ ንግዞ ክትልወካ ትኽእል እያ ኣዝኻ ትዓቢ ንድሕር ደሊኻ ግን ገንዘብ ሞር ከድልካ እዩ ስለዚ እቲ ገንዘብ ከዓ ሰባት ክቡኻ ይኽእሉ ማለት እዩ ስለዚ ብሕፅር ዝበለ መሰጋገሪ ወይ ድማ መራኻኸቢ ዝኸውን ዘሎ ማለት እዩ እዚ እቲአን ቀዳማይ ዓለም ወይ ድማ ካሊእ ናይ ስቶክ ማርኬት ፍሉይ ዝገብሮ ነገር ኢትስ ቢን ንኣብነት ፍሬንች ካብ ኣብሊብ ካብ 11 ክፍለ ዘመን ነይርዎ ካረንሲ ዲ ፍሬንች ገለ ዝብል ነይርዎ እንታይ እዮም ዝገብሩ እቲኦም ሓረስቶት ገንዘብ መታን ክልቅሑ ሲስተም ፈጢሮምሎም ምክንያቱ ሓደ ሓረስታይ ኩሉ ዘለዎ ምስ ሓረሰ ጥራይ እዩ ዝሰርፍ ሓደጋ ወይ ባህርያዊ ሓደጋ ንድሕር ኣጋጢሞ ገንዘብ የብሉን ካልኣይ ግዜ ካቨር ክገብሮ ወይ ዘይተፀበዮ ነገር ንድሕር ኣጋጢሙ ገንዘብ የብሉን ወይ ድማ ከም ሓረስታይ መጠን ሃይ ሪስክ ስለ ዘለዎ እቲ ዓመት እቲኣ ሓንቲ ፍርያት ኣይሓዘን እዚ ኩሉ ስዒሩ ዜሮ ወፂሉ ካልኣይ ግዜ ክሓረስ እንድሕር ኮይኑ ሂኒድ ማኒ ገንዘብ ከድልየ እዩ ፍሬንች ኣብ 11 ክፍለ ዘመን ሓደ ከምዚ ዓይነት ሲስተም እቲኦም ሓረስቶትን እቲኦም ሰብ ገንዘብን ክራኸብሉ ዝኽእሉ ሲስተም ፈጢራ ነይራ ናይ ካረንሲ ታሽሙ ማለት እዩ ድሕሪኡ ፀኒሑ ከዓ በዓል ቤልጅየም ኔዘርላንድ ከዓ ኣብ 14 ክፍለ ዘመን ከዓ ከምኡ ሲስተም ኣዋፅአን ከዓ ገንዘብ ከመሓላልፋሉ ዝኽእላ ገይረን ማለት እዩ ግን እቲ መጀመርታ ናይ ስቶክ ማርኬት ትሬድ ወይ ድማ ዝጀመረ ኣይ ብሊቭ ኣብ ለንደን ዩናይትድ ኪንግደም ኮይኑ ብ1800 ኣብቲ መጀመርታ 1800 ዓመተ ምህረት 18 ክፍለ ዘመን ኣብኡታት እዩ ነይሩ ሽዑ ጀሚሩ ማለት እዩ ካብ ሽዑ ጀሚሩ ኒውዮርክ ስቶክ ኤክስቼንጅ ወይ ድማ እዚ ናይ ዓለምና ዝዓበየ ናይ ትሬዲንግ ማርኬት ከይኑ ዘሎ ወይ ድማ ዝሕጂ ዘሎ ናይ ሰለስተ ማንታ ዝነበረ ኣልቃዒዳ ቅድሚ ገለ ዓመታት 911 ዘቃ ዝሃረምዎን ንሱ እቲ ናይ ትሬዲንግ ቦታ ዝዓበየ ክኸውን ክኢሉ ማለት እሱ ከዓ ሽዑ ኣብ ከባቢ 1800 እስራን ገለን 30 ገለን ዓመተ ምህረት ከዓ ተኸፊቱ ማለት እዩ ስለዚ እተን ኩለን ሃገራት ዝዓበያሉ ዘለዎ ኣገባብ እንኮ ንሱ እዩ ማለት እዩ ምክንያቱ ሃገር ማለት ካምፓኒታት ናይቲ ሃገር ማለት እዩ ንኣብነት ኣሜሪካ ክትብል ከለካ መን ኣሜሪካ ዘብላ ትካላት ኮርፖሬሽናት ፌስቡክ ጉግል እዮም ኖት ኦባማ ኖት ባይደን ማለት እዩ እጃስ እዚኦም ኣዘዝቲ ወይ ድማ መራሕቲ እዮም እዚኦም ማለት እዩ ነቲ ሃገር ግን ሃገር ዘፀዋዕ ወይ ድማ ሓንቲ ሃገር ኩናት ትኸፍት ኢንስቲትዩሽንስ እዮም ትካላት እዮም ኤግዛክትሊ ትካላት እዩ ማለት ስለዚ ነቲኦም ትካላትካ ከዓብዩ ንድሕር ኮይኖም ሓደ ወልድ ዲዛይን ዝኾነ ሲስተም ክህነፅ ነይርዎ ማለት እዩ ቀደም ኣዝዩ ከቢድ ነይሩ ሰባት ናብ ስቶክ ማርኬት ኢንቨስት ክገብሩ ከይድካ ባንኪ ትፈራረም ወረቐት ትህቦ ንባንኪ ባንኪ ይቡኻ ሎየር ትቆፅር ገለ ነይሩ ማለት ሕጂ ልክዕ ምስቲ ምዕባለ ናይ ቴሌፎን ከምዚ ሕጂ ኣነስኻንሲ ብዙም ወይ ድማ ብስትሪም ያርድስ ብቪድዮ ንራኸብ ኣለና ወይ ድማ ንዕልል ኣለና ብዙሓት ሰባት ቀምሳና ይዕልሉሎም ማለት እዩ ልክዕ ኣብ ስቶክ ማርኬት ከዓ እቲ ዝነበረ ኣካይዳ እናተቐየረ ሕጂ ብሓንቲ ታች ግብራ ቢልካ ክትገዝእን ክትዕድግን ትኽእለሉ ደረጃ በፂሕና ማለት እዩ ስለዚ ካብ ቀደም ዝመፀ ኮይኑ ኣብ መንጎ እቲ ኣውፋርን ወይ ድማ እቲ ኣፍራይን ዘራኽብን ወይ ድማ ንክልቲኦም ሓገዝ ዝኸውንን ወይ ድማ ክሕግዞም ሲስተም እዩ ስቶክ ማርኬት ብሕፅር ዝበለ ማለት እዩ ብጣዕሚ ገለ ዓይነት ገንዘብ ኣሎ ገንዘብ ዘለዎ ሰብ ኣሎ እዚ ገንዘብ ዘለዎ ሰብ ሓሳብ ዘይክህልዎ ይኽእል ወይ እውን ዓቕሚ ዘይክህልዎ ይኽእል ንሓደ ዝሓሰቦ ነገር
نختقبرو عقم زي كله يغل ويتفلطتو زي كله يغل ወይ ብሙሉቲ ነገራት ዘይክህልዎ ይኽእል ሓደ ከዓ ሓሳብ ኣለዎ ኢንጂነር እዩ ክምህዝ ዝኽእል ክንድፍ ይኽእል ናብ ሙሉእ ዓለም ንኸየብፅሖ ስኬል ኣብ ከይገብሮ ንቢዝነሱ ድማ ብዙሕ ገንዘብ የብሉን ስለዚ እቲ ብገንዘቡ እቲ ድማ ብሓሳቡን ብትካሉን ንክልቲኦም ኣራኺቡ እቲ ስቶክ ማርኬት ብኸምኡ መገዲ ይሰርሕ ብጣዕሚ ገለ ዓይነት ምህዞ ናይ ፋይናንስ እቲ ሲስተም ክትሪኦ ከለኻ ኩሉ ይሰርሕ ኣሎ ኩሉ ይሰርሕ ኣሎ ኩሉ ኣካል ናይቲ ሕብረተሰብ ይሰርሕ ኣሎ ማለት እዩ ብጣዕሚ ገለ ዓይነት ኦኬ ሰባት ኣብ ስቶክ ማርኬት ከውፍሩ ክጅምሩን ከለው ከመይሎም እዮም ክጅምሩ ዘለዎም ብምንታይ መገዲ ክጅምሩ ክኽእሉ ኣለዎም ተን ስቴፕስ ኣይ ኖው ትምህርቲ ኣለኩም ናይ ስቶክ ማርኬት ክመሃሩ ኣለዎም ተን ስቴፕስ ከመይን ኣብ እንታይ ክገብሩ ክኽእሉ ኣለዎም yes ክጅምር ደሊሉ ሓደ ሰብ ስቶክ ማርኬት ከውፍር ደሊሉ እንታይ ክገብር ኣለዎ መጀመርያ ከምቲ ዝበልናዮ እቲ ጥቕምታት ክንገልጽ ፀኒሕና እቲ ናይ ስቶክ ማርኬት ጥቕምታት ከም ዘለዎ ገንዘብ ክዓቢ ከም ዝኽእል ብኡ መጠን እውን ገንዘብካ እውን ድሕር ዘይዓቢ ካሊእ ትረፍ ዋግኡ ክዓቀበልካ ይኽእል ኢልና ነርና ማለት እዩ እዚ ኩሉ ግዜ ዝኾነ ፅቡቕ ነገር ኣብዚ ዓለም ኖ ማተር ዋት ሓደ ሰብ ኣዝዩ ዕዉት ትሪኦ ብናቱ ሞያ ኣብ ሓዳሩ ግን ውድቕ ኮይኑ ትረኽቦ ሓደ ሰብ ኣዝዩ ኣብ ሓዳሩ ንፉዕ ኮይኑ ትረኽቦ ኣብ ፋይናንሻሊ ግን ውድቕ ኮይኑ ትረኽቦ ማለት እዩ ስለዚ ኩሉ ፅቡቕ ነገር ናይዚ ዓለም ሕማቕ ይኹን ፅቡቕ ብዘይገድስ ኩሉ ነገር ናይዚ ዓለም it has risk ምስ ሪስክ ይትመጽእ ማለት እዩ ኩሉ ግዜ ክልተ ገጻት ከም ዘለዎ ሓደ ነገር ኩሉ ግዜ ገጻት ኣለዎ ምሽ ክልተ ገጻት ኣለዎ ዝኾነ ቴሌፎን ክልተ ገጽ ኣለዋ ፅቡቕን ሕማቕን ክልተ ገጽ ኣለዎ ኣምላኽን ሰይጣንን ንብሎ ኩሉ ነገር ዝኾነ ነገር ኣብዚ ዓለም ዘሎ ብተፈጥሮ ክልተ ገጽ ዘለዎ ማለት እዩ ልክዕ ከምቲ ጥቕሚ ኣለዎ ኢልና ክንዛረብ ፀናሕና ሪስክ ኣለዎ ማለት እዩ እቲ ሪስክ እንታይ እዩ ሕጂ ነዚ እዩ ሓደ ሰብ እንድሕር ብግቡእ ተረዲእዎ ዕዉት ኮይኑ ክወፅእ ኢንፋክት ሓደ ሳድ ዝኾነ ትልሎ ማለት እዩ ሞርዳን ኣልሞዝ ዳርጋ ልዕሊ 900 ኣብ ስቶክ ማርኬት ዘዋፍሩ ኢንዲቪጁዋል ሰባት ዳርጋ ኣይከስቡን እዮም ክትብል ትኽእል ኢኻ ማለት እዩ ኣይዕወትን እዮም እቲ ምንታይ ሲ ቀዳማይ ዝወስድዎ ጌጋ ውሳነ ማለት እዩ ስቶክ ማርኬት ኣይህብትመካን እዩ ኣይኽስረካን እዩ ከም ዝበልናዮ ካብ ዘመናት ካብ 200 ዓመታት ስሩሑ ይሰርሕ ንስኻ ነቲ ሕጊ ፈሊጥካ ነቲ ኮንሰፕት ተረዲእኻ ነቲ ፕሪንሲፕል ተረዲእኻ ንድሕር ክትክተሎ ኽኢልካ ኣፍኮርስ ክትዕወት ኢኻ ማለት እዩ እንድሕር ኣንጻር ናቱ ኸይድካ ግን ክትወድቕ ግድነት እዩ ማለት ስለዚ ኣይኽስበካን ኣይኽስረካን ዘኽስበካን ዘኽስረካ እንታይ እዩ ምታዕተዮ ቀዲምና ዝገለጽናዮ እቲ ከም ውቅያኖስ ጌርና ንድሕር ገሊጽናዮ ኣብቲ ውቅያኖስ ብዙሓት ዓሳታት ኣለዉ ኢልና ነርና ማለት እዩ ኣየናይ ዓሳ ምሳኻ ከይድ ንድሕር ፈሊጥካ ከመይ ጌርካ ነቲ ዓሳ ትገፎ ነቲ ዓሳ ክትገፎ እንታይ ዘድልየካ ወይ ድማ እንታይ ዓይነት ሽግራት ከጋጥመካ ኸ ነቲ ዓሳ ክትገፎ ከለካ እንድሕር ተረዲእኻ ولا حنت شجر يلن there is nothing complaint قبل المستي ocean زو ocean قيح زو ocean صليمي زو ocean ينقصاص نيرلكا complaint قبل النجار يلن مالتي سلازي كل جزء أبتخسبولن تخسرولن ناتكا وسانة يزخسبا كان زخسرا كان مالتي exactly السوس الزخانة تقداماي الريسك زمس انتهي نحلكاني ويما تقداماي كوندخون دخون بلو ريسك أتين بترينا كوندخون هو كوندخون yes كوندخون الكات فور حلو نجار تقداماي انتهي مسبلني جزاء رسخان تايب لنا وارن بافتي بتتجبرو زلخا انتي مهانو نحر زي فلتكا you are in risk اب ريسك لخا وين ما اب كوندخون لخا انتي تجبر لخا وين انتي تزارب لخا وين انتي تحسب لخا وين انتي تصرح لخا بقبو ترديكا نحر زي تجبرو لخا خنكا كابز عبي ريسك يلن مالتي سلازي اتقداماي ريسك زمس جزاء رسخاي مالتي فلطت ناتكا زلكا فلطو بزعبا تي ماركت مالتي ስለዚህ ኩሉ ግዜ ዘማኽሩ ንሰብ ቀዳመይቲ ስቴፕ ክወዛ ዝግብኦም ኢንቨስት ኢን ዮርሰልፍ ወይ ድማ ገዛእ ርስኻ ፍለጣ ብዛዕባ እቲ ማርኬት ብዛዕባ እቲ ተሓስቦ ዘለኻ ነገር ኣትሊስት ወላ እኳ ሳቢ ወይ ድማ ኣዝኻ ኤክስፐርቲ ኣይትኹን ብዛዕባኡ ግን ግቡእ ዝኾነ ርድኢት ክህልወካ ክኽእል ኣለዎ ማለት እዩ ቀዳማይ ክወዝኦ ዝኽእል ማለት እዩ ድሕሪ እዚ ምስ ምግባርካ ኣይ ቲንክ ገለገለ ኣለዋቲ ናይ ዓንቶይ ናይ ፋይናንስ ዝበልናዮ ንሱ እቲ ባጀትን ምግባር ምክንያቱ ክትዓቢኻ ትሓስብ ዘለኻ كعب تحسب سر زلخا قداماي باجيتين كتغبر عليك باجيتين مالت تي ورحاوي اتاوي خان وصايخان بغبو حدا بحدا كتفوتون كتردون كتكر عليك خنديت اتلخا خنديت وصالخا اهبيلو غنزبكا مناتو زيت فولت صرايسي ايتقاصورنيخا زيت ريو زلخا غنزب سبسكريبشن غلغل سبات ادفايس كغبر كلهم نايكد مخت عامت اب نتفليكس سبسكرايبز غبرو وي دما سبسكريبشن نايت نتفليكس المخت عامت كسح بيجي قصالكم تريو مالتي رسعمو كام حنت سبسكرايب زغورس رسعمو جن ورحاوي تشارج يوسد كابو سلازي باجيت المقباري
ቅድሚ خالي ኢንቨስት ምግባርና እውን እቲ ክንወዞ ዘለና ዝኾነ ዕዳ ንሕራ ኣለና ኮይኑ ዕዳና ክንከፍል ኣለና አንለስ ናይ ትምህርቲ ወይ ድማ ናይ ገዛ ዕዳን እንተዘይ ኮይኑ ማለት እዩ ስለዚ እዚ ዓብይ ነገር ክንገብር ኣለና ድሕሪኡ ኣብ ገዛ ርእስና ኢንቨስት ክንገብር ኣለና ብዛዕባ ሞር ክፈልጥ ኣለና ማለት ሓደ ካብቲ ዛዕበየ ኣብቲ ትምህርቲ ንገብሮ ነገር እንታይ ሰማሕወ ሳሚዩ ማእከለ እዩ ዕላማና በበይኒዩ ኣካይዳና በበይኒዩ ርድኢትና በበይኒዩ ናትና ሪስክ ቶለረንስ ገለ ሰባት ኣለዉ $100 ኣዋፊሮም 10% ንሕር ወሪዳ ደንቢ ዝሕዝሖም ሰባት ኣለዉ ናቹራሊ ፀገም የብሉ ራይት ገለ ሰባት ከ ኣለዉ they don't care ወላ 15% ወሪዱ ፍርሖም ይቃፀፀርዎ ማለት እዩ ስለዚ ስምዒቶም ዝቃፀፀርዎ ሰባት ማለት እዩ ስለዚ ነዚ ክትገብሮ ንሕር ዘይክኢልካ ነዚ ክትገብሮ ነዚ ስምዒትካ ክትቃፀሮ ንሕር ደሊኻ ብውሕድ ክትጅምር ክትከድ ኣለካ ማለት እዩ ስለዚ ቀዳመይቲ ስቴፕ ክገብርዋ ዝግባእ ኩሉ ሰብ ቅድሚ ኢንቨስትመንት ምግባሩ ቀዳመይቲ ለርን about it ብዛዕባ እኩል ዝኾነ ትምህርቲ ክህልወካ ኣለዎ ማለት እዩ ከም ዝበልኩ ኩላትና በበይና ስለዝኸና ኣብቲ ትምህርቲ እቲ ዝዓበየ ስራሕ ንሰርሖም ኤቭሪዋን ከመይ ገይሩ ናቱ ስትራቴጂ የውፅእ ቅድሚ ኩነትን ድሕሪ ኩነትን እንታይ ክገብር ኣለዎ ንዓይኑ ጎንጎ ደው ኢሉ ከንታይ ክገብር ክብለኒ ዘይኮነ ፅባሕ ንጎስ ባዕሉ ከመይ ገይሩ ሃንድል ክገብሮ ይኽእል ናቱ ፊር ይኹን ኢሞሽናት ይኹን ከምኡውን እቲ ዝዓበየት ማርኬቱ ናበይ ኸይድ ከም ዘሎ ማለት እዩ ስለዚ እቲ ፋንዳሜንታል ክትርድኦ ትክእል ኣለካ ማለት እዩ ሰብ ዝበዝሐ ግዜ ኣብ ሂወት ይኹን ኣብ ማርኬት ይኹን ኣብ ቢዝነስ ይኹን ኣብ ኩሉ ነገር ዝወድቕ ነቲ ሕጊ ኣይርድኦን እሞ ኣንፃር እቲ ሕጊ ይፃወት ከምዚ ካብ ባላሶ ወሪደስ ንላዕል ክድይ በዛ ዓይነቱ ካብ ባላሶ ሓደ ሰብ ንሕር ወዲቑ ናበይ ዝኸይድ there is law of gravity right ናብ ምድሪ ክትመስል that's it እንድሕር እቲ ሕጊ ባይ ሎው ሴል ሃይ ዝብል ኮይኑ ንሕር ስኻ ሃይ ምስ ኮነ ንሕር ትገዛእ ኣለኻ of course ኣንፃር እቲ ሕጊ ኢኻ ትፃወት ዘለኻ ከምዚ ካብ ባላሶ ደይ ወሪደስ ፆታ ሕጊስ ኣይፈለጥካዮን ኣይኽበርካዮን ኣይኽበርካዮን ኤግዛክትሊ ስለዚ ኩሉ ዩኒቨርስ ሕግናት ኣለዎ ነቲ ሕጊ ትፈልጦ ነቲ ፕሪንሲፕል ትረዲእኻ በቲ ሕጊ ትፃወት ኣለካ ነቲ ሕጊ ክትርድኦ ክትክእል ኣለካ ማለት እዩ ስለዚ እሱና ንገብርቲ ሓደ ዝዓበየ ስትራቴጂና ትኸውፅእ ከምኡውን ቅድሚ ኩነትን ድሕሪ ኩነትን ሙሉእ ርድኢት ብዛዕባ ስቶክ ማርኬት ክህልዎ ከምኡውን ኢንጀነራል ዝኾነ ሕቶ ይኹን ተወሳኺ መብት ኣብ ዝደለየሉ ከምኡውን 101 ምሳይ እውን ኮፍ ኢሎም ናይ ሓደ ሰዓት ናይ ዙም ከኣለና ኣካውንት ከፍቲ ድዮም ተወሳኺ መብረት ዝደልይሉ ሓደ ካብቲ ዝዓበየ ንሰርሖ ስራሕ ንሱ እዩ ማለት እዩ ስለዚ ቀዳመይቲ ብዛዕባኡ ፍልጠት ክህልወካ ካልኣይቲ ፕራክቲስ ግበሮ ፕራክቲስ ማለት ኦኬ ተማሂርና ኣነ ዝኾነ ሰብ ምስ ተማሂሩ ምስ ወድአ ልዕሊ $500 ኣይቲ ኢንቨስት ትግበረ ዝብሎ መጀመርታ እቲ ምንታይ ሲ በቲ ንእሽተይ ቅድም ተለማመድ እቲ ሙራድ ምድያብ ናቱ ሕጂ ኦኬ ክንደዚ ፐርሰን ወሪዱ ወላ ሓንቲ ፀገም የብለይን ከም ዝትብል ከለካ ብኣፍካ ፅቡቅ እዩ I'm telling you ኣብ ግዜ ኮሮና 30% ናተይ ፖርትፎሊዮ ብሙሉእ lot of money 30% ዳውን ኮይኑ I was scared enough በቃ ቴሌፎን ካይሪ አይለ ይድርብያ ነይር ማለት ምክንያቱ I couldn't handle it حسب بكل ገንዘብ ካወፊርካ 30% ኮርት ከሎም ይፈርድ ነይር ማለት ተሐግ ግን ይፈልጣ ከም ድኾን ይፈልጥ ነይር ብሕግ ብቲዮሪስት ተማሂረ ነይር ማለት ብግብር ግን ኣይከድኮን ነይር ማለት ስለዚ ብቲዮሪ ትሰምዖን እቲ በኣካል ትረኽቦ ወይ ድማ ኣብ ኩንነት ዘሎን በበይኒ እሱ ስለዝኸነ ሕሰቦ 50,000 ኣዋፊርካ 30% ኮርት ከሎ which means $15,000 ንሕር ወሪዱ of course you're gonna scared ፍሪሕኻ $500 ኣዋፊርካ ግን $5 ወሪደን ግን you're gonna be scared 30% ሙራድ ከም ዘሎ ግን ዝዓበየ ኣብ ሂወትካ ክትረኽቦ ዘይትኽእል ተመክሮ ግን ብሕሱር ትረኺብካ ኣለኻ ማለት እዩ ስለዚ መጀመርታ ብዛዕባ ተማሃር ድሕሪኡ ፕራክቲስ ግበሮ ድሕሪኡ ምስ ተረዳእካ ዘለካ ገንዘብ ስለዝኣመንካሉ ስለዝተረዳእካዮ ከም ትትደልዮ ዓይነት ኢንቨስትመንት ክትገብር ይግባእ ወይ ድማ የድልየካ ማለት እዩ ብጣዕሚ ፅቡቃት ነጥብታት ካብዝን ላዕሊ እንተዳ ክንፈልጥ ደሊና ከዓ ኣብ www.airyyounginvesting.com ኢልና ኣቲና ብዛዕባ ስቶክ ማርኬት airyinvesting.com ኢልና ኣቲና ብዛዕባ ስቶክ ማርኬት ክንመሃር ንኽእል ኢና ማለት እዩ ፅቡቅ መግለፂ ወል ብዙሕ ግዜ ብገለገለ ኣጋጣሚ ክንዕልል እንከለና መፅሓፍ ሒዝካ ኣብ ንባብ ገለገለ ይርኤካ ማለት እዩ which is ኣንባቢ መንእሰይ ኢኻ ኣንባቢ ስለዝኾንካ ኢኻ ከዓ ኣብዚ ዋላ እቲ በፂሕካዮ ካብ ዘለኻዮ ደረጃ ንላዕሊ ክትከይድ እንዳደለኹ ግን ኣብዚ በፂሕካዮ ዘለኻ ደረጃ ንክትበፅሕ እውን ሓደ ካብቲ ረቑሓሲ ኣንባቢ መዓልታዊ
تعبي ويكا معلتاو تنبب عينت سب سلازخون كاخا which is full cap هايكون كان full cap mentality سيبل كان ويكا خمزي زملاء رأسي فلت فلات ويقلا ودي فليته زبل سنة لبوناسي يبل كان أنبابي إخا بزعبا تقمنا ينباب قال اكتب لنا نمن اسياتنا and تلمدخ بخميك تطريو كيلكا صبوتي يحط يا سامي so which حانت ترى داخوا نجار أب عالم نحر الله هنا كلت عبيت سجمات هلوا سنك أنتين uneducated ويدما زيت مهارة مخانن miseducated مخانن مالتي زعبي إذا عالم سجم miseducated مخانن مالتي ويدما جيجا تمرت موت مهار ويدما جيجا حبرت عمورس خات ملء دحريو كالي نجار كم زلوا قاصور زيت خل مالتي كالي نجار كم زلوا كتأمن يتخلني خبك مناتو مليئة خات الحمد لله كان مليئة miseducated زخنسب إذا أترى أنكم مجدي بزي كالي مجدي يلون تبلو له درجات بس مالتي دحريو مستويات ترى رايت خل كالي نجارات مالتي بحافظ شاون كل مسألة حكينا خمت عن توي زرعنا يوم أبحبرت سمنا حدا مهور كنبلون خلنا وين ما تمرت كنبلون خلنا مبزحت جيزة بدرجة ناي أكاديمينا مالتي يس زيني أكاديمي صبغي حدا مويا حس كان لها دكتور ديها لوير ديها whatever كان لها مالتي جن كابو فليز بلا ناي هو تمرت خايد لك نسخنا حنت مصحف كنت جن صلاح خلها أنت مصحف كان عمره خات جن صلو نسخة تنببا كان آخر مناتو دموري كتنبب الجمركة دمور نسخة تحط مخانك ويد ما أفرطهم زي بالكخ أتفلت مالتي ندات حد كانت حكات خير مالتي أبناي نباب بزح كان حجي عن بابي أزي عن بابي نبركونا بيرتاب في الليل من أربعة ناي بتكريستيان كم زناي جئز ناي وداس ماريا مزمور داويد قلم كم أزينا بزح نبنيرنا كم ناي شمددا كم قالين ولا كبجوب تردي إن حدا بحدا نمهرلون أي نمبر جن كومنتاتين ببنيرة ناي مساحتنا بتكريستيانات مالتي بزيادة جن أبزع عدي مسافو جن أبتي أنفتي يرس أن كل جيزة سبات كحتى له أبز أقوم جيزة بقول حساباتكم بزع مصحف كزارة بسمع مالتي أوكي مصحف كده مبالغ كلهم أنبتي مرحتيهم كلهم مرحتي أنبتيهم قال زبل زربا قال يسمع بقول سنتات مالتي دحريو أوكي من باب صبو حجي من باب إلى مجمركو حنتي the secret بالمسترني مصحف نيرا مجمرت مجمركو مالتي أزيا أسرچاتن مالتي أسرچاتن أزيا كانت لمد سر زينة برني شو شو حمل وسيرات اللي مالتي نتعمل صحف مالتي يجمرا يقرفا مالتي دحريو عقات عمي بقال حدا أبي تبدي قال السمع خو اسكا حنتي بيج أدي حنتي جز أم عالت كنب حنتي جز أم عالت جز أم بمو أنت عينت لو تتريخا قال أنا عايز زاربن اللي هم كتشنا على قال لما تعقات عم جز هاي الشعور أوكي لو ما عندك حنتي بيج كان ببيله مالتي حنتي بيج نايت عم صحبان ببيله كيسة نصبح يتسيح حنتي بيج عم ببيله ساسيد معتي حنتي بيج عم ببيله قصة حسبكم حلنا يتاشمو غين تقاوي مني مالتي وش تي تقاوي مني تتقبر على الخا حنتي بيج عم ببكات دقص كنت سلسة قبرن زعينته مش لك دفيت قال لك هوش تي معتي كنت سلسة خنب بمجمركم دحريو عبر عيت بحمشتي أبوشتي كنت سمون كباب ودي مالتي نعم مسببكم زربلكو خا حانت خمدي تفلت مسفلت كأت مسليدين زخن كالو ويدما بقى جيجا تمرت زمريس أنها أمرها ولا حانت خمزي بالكام مسفلت كا عزيها شعو شو هاد كهاي بالمالتي خفت مالتي كابو دحريو بتداغاغامي بزحت مصحفتي بفلاين فاينانس يكون بيرسونال ديفلوبمنت سايكولوجي بزح تاشمو كم بجميره مالتي تي زبز حسابات اب حبرتسبنا اين بوبنا يكن نصقم كغرمك كاب زرافو نادنا درجه عدم زلو بزحات سبات كاب ايرترا خلو انببتيو بزحات انببتلونا صقم كن حنت لا مالتي سانتايا فيكشن زنبو فيكشن انبيبو مزخر مالتي فيكشن تراي من باب أزيو تسيتاوي كنن مالتي مهنياتو عطاو الشروط راه بلا خايد نبرني خا شروط بلعخا عدس يدليكا من قصقاس يدليكا بزح نغارات يمزليخا مالتي اسو سر زخنه فيكشن تراي من باب كأزيو حداغنيا اي منات بزحت عرخات على المقاربه زفطو بزعبا عبي نغير بزعبا فاينانس كنم تخلنا كلا تمرس خسيطاني هذا عينه حساب زورني بزوس مالتي فيكشن اسخات تنبرو يزنغرو خازلو كستنيرا 50 يرا دحراي كيدا بز خيدا I could have like
بتنحنا زحلفنا مجلس انتاي لسي حدا جيزسي ني اتراو طراي بمراي طراي بزح درامات كتصحف تخلي حمنات زحلفنا مجلس زحلفنا كايدا ما لا ما عاد فيكشن صحف ولا مخال نيرماتي سلازي نوع يوم زنقرو خمالتي جن كينو كحلفك زخل نجلس انتايو نحلكاني التريل زخنة تمرتي ناي بيرسونال ديفلوبمنت مسحفت اليوم ناي سايكولوجي اليوم ناي فاينانس اليوم كوتا ابت كل عودي منات بالانس تكون على عنتو انت على نيرناسي أربعة حنت طاولاس أربعة أجر نحر الله خينو بستخ على كان أربعتين الله ينك تجبرنا على كان أربعتين كتسبحن كتقال على كماتي نحرت حنت عبيرة قد إنك تودع خماتي لذي ناي فاينانس مسحفت اليوم ناي سايكولوجي ناي بيرسونال ديفلوبمنت اليوم كومتات نحكتن ببقيلتنا أزينا وسيتاوان كنكون نخلنا ماتي زبز حسب سبقين زي من باب طراي كان نسقم ولا تيم زنبو بيم سقم رخيهم زلو ماتي مناتو فيكشن سلا زنبو فيكشن كانت هاي زبركا سوفت مينتاليتي زفتر الكماتي حدا أبزي بالشوكولاتة زعبي قلعة إيرترا وسيلكا أوازنا يدينا بالعخاء خمي يخون أي صوروني فيكشن طراي كانت نبر مفتان كا لك على سيم أبت رياليتي هوت وين أبت عندي هو وينو عم تكون النت مسيحة أزيا كبارات هونك حيوت مسبات ترى رأيت خلنيها مس بزحات سبات نجاراتك أي تصدق مكان مالتي سلزي نايم من باب حكايش كابن سنتنا خاب كل عندنا تحيزنا زين ببي عم بب تبعي الناس زعبنا كل سب أزيو يفلطي تقمينا مصحفتي كسب كندي هو كشاب كم زجبركا تتدري زل خم جدي بروي كريكا سلزخل تقمتات ناتو مزراب بزح أي قد سنين ناتو we all knows جن التي لمدتات زبالكا جن بزتخ بنشتي خدمر علىك قال أيكا بتي تملكو عينة سرح وين ما بتي تفوتو عينة عودي نابن نحر ولا زينات فوتو نحر كينكا ناي زينات نويس وين ما مجازين ولا مد أتليست التلمدنا ينباب مو يهالو دحريو أمرخ أجاس قبره أي صق من ماتي عند اللمد زي اللي خلينا حجتهم جلسة وتعينا اللمد اللوم جن تراي كابتناي فيكشن على موسى ونابتناي رياليتي وين ما نابتناي كوننت محلاف يصقموا معلومات إما أنني بناي فيكشن عالم كتنبر أي تغلني خا أبي وتي سلسلة أربعة تراي فيكشن عندي بينزل لهم دس بلني ينببي عين ببناي كون جن كاب 100% عبينتين فيكشن زين ببن مالتي كريه كله مثلا كسر مالتي سلازي التي فيكشن ننبب سبات بستخ علينا موف كنقبر وين ما إكسترا نسخلونا فاينانس ديو ناي بيزنس ديو كم دنات كحجين بريلانس خلنا مصحف تصحف كله خلته بايزوي I don't know why بزح جيزة كمان advertise كتقبرن وين ما نسبات كثر إيان زي تبل I don't know بقى كان ده خاي ودا ولا أنتي أيرد عن النمبر بريلانس thank you بزحات سبات ريفيو بزعبن كزارة وسمع له ماتي so بفلاي تاقولنا انتربرنور ماتي حدا سبس كم يقولوا ناتو بيزنس كله وزخل وين ما جاز لنا عالم سكم يعزب حجي حدا فيكشن زين بسبب زي حاجة أزياد قامتها منياتو مستحقين عالم كتلا لي وسلا زخنت مالتي بزعبا ماركتين بزعبا فريات بزعبا نقدي بزعبا كله سلا تزارب مالتي سلازي التيوم فيكشن تراينا نبب بستخالنا كان يخنوس خلو هيوت بالانس كنقبر حنكلالنا التيوم لمد زي بلادما ويد ما محجي مصحف البالتن كيفنا زي فلطنا ومونني قد مش دش عامت ما اخلي نبب نير نحلكمو لمدي يبلي مصحف يزبل نير ماتي دحري حدا سمعتي مس مصحف نانبب استولد سبالو ديل نماتي لمدي تفطرون بر زوهبك جيفت كن لمدي معلتاوي هوتكا ندامرسكا التفطرو حدش لمدنبر ويد ما حدش بحرياتنبر كاب املاك زوهبك جيفت راكنن شو عزبز حسب كان تاينا ندرب نت باب زخنا سب كتري خلخاس با سكو لمدلو بقى خاب قرم نيرو ويد ما بقى تعدلت له ويد ما تصحفتيو نبكى له حشويه خد خير مالتي سلازي تيوم لمد زي بنها بستخالنا حنتي بيج امعاتي حنت قص امعاتي لو ما انت اكشن وسينا حنت قص امعاتي تاني فوتو مصحف بزي قدسنا فاينانس دانا فيكشن دانا يقل مالتي تيوم لمد زي بنا مالت المحجي عم بيبنا زي فلطنا حنت قص امعاتي فوكس مصحفتي ويد ما قلت خنردوم إن حكنا نبكي لنا التلم دمس حزنا دحريو أنت عند مصحفتي كن نبب كم زلنا خا بعلو تناتنا رأي وين ما تناتنا جول تناتنا فيجن كمرحنا يبعلكم مرسلنا يمارتي سلزي زينين كتمرت زلواني تيوم فيكشن زنبوبو بليز بستخالكم هوتكم كما عري كالي وسخلونا personal development نا business نا marketing نا psychology whatever زلهم ممارتي تيوم لمد زي بلادما بحنت بيج أمعاتي لمدي نطر مالتي ولا حدا سبيل مصحف نانببه ويد ما بغازيطا استقبلوا ابو سبيل لماتي كل سب كاب بعلو زطريو لمدانبر
ዝተዋሃበሉ ልምዲ ክሳብ ዝየሎ እዚ ክንኣምን ይግባአና ማለት እዩ ኤግዛክትሊ ባይ ዘ ዌይ ጽቡቃት ነጥብታት ክጠቅስ ፀኒሕካ እታ ሰባሲ ሓደ ግዜ እንታይ እስከ ንገብር ኢና عقبة محتات نفوتينا عقبة محتات asylum seeker كمزي عقبة محتات مالت أب ideologiታት أب سنة حسابات مالتي زخون نجار أنت دا أبيكا قال أمتيخا قال نتحسب أسيت إنك ديخا لا قال زغمزي قال لك شعو صبو سمع كان عها مالتي بك أنا أكل ناوتي كون قال لك تي ناتكا فشلت كاسي نفس خاسي إيجوها عن النتكا نجز رأس خاص بهم يوحسوا مالتي. So صحفته كمي out of curiosity ولا حنت ولا زيك تملسون ولا شللي الكاخ تحلفون تخيلي خد سجمي يقولون صحفته تأمن له صحفته سباسي بصحفته يوم عوتات فشولات زهوني الكا تأمن له ويتصحفته قالوا الكا تأمن له كابم تخيل مالتي. No, actually in fact no. كسامنا عن مستر زخنة I have no clue لعلي كم زلوا حدا أكل لعلي كم زلوا أملاك كم زلوا لعلي عمني نعود صباح برهان قطري مغانا يفلتيه ما أكل بغمي إندد كم زخوني يفلتيه ولا حنتي نسوي يفلتي ما أنا زخون زبرت نسوسي بزعباي يفلتيه أنا قناعي everything is mystery I have no clue حنتي جزء حنت سبوت point جيف بيزوس انتهى كم سامع مسك أب interview I think 4 years ago سبات سيلكا ولا نتزهابهم أملاح جفتسي نعيهم ولا زيت قوم ليلكا أنا جني لكا أنت أملاح زهابني ناي أيوسدني لجريفة لكا حدش كيلت بعريات ريال ماتي حدش كيلت بقى إزسي مسايك خير خالي and then I work hard لكا بقى سلزي I work hard تغلال أبو أزي برتع جيزة بزوح سعري نعاي كم زي كونه ولا بقى أزي سألو نجار مخانو جن بقى سوزعوتن مقد مخانو سيزفرتكم أو سعرني ريال ماتي بزح عوات أبو حافيسة بالنير ماتي سلزي ولا بتي مسح قولس مسارد حكينا أنا أبنت عدي خان أبو خان أخبر ناي زمن مدرخ عد ما خانوا ويح لنا so أنا أبنت we never know عدمنا it could be like 200 كمان خوني خدماتي من الوقت بتأفرج ولا ساينس نحروسي ناس وماني عملت خون طلاب كندا جن we never know ماتي حد صبوا نجار بمسرح ناس عدمنا خنا واحد مزخن ماتي سلزي صحف زبها النجار يلن كسبتي تدري نجار بجوبه فلتكا أمينكا تايزبل نزا أمن كله يكالي أمنت كأ أوش تقنا عخان نفسها تعمل sometimes people they تاشم confusing قبله كم زي doing nothing just أملا خبصة ما يكينو حد نجار مفتح خمس بس بزح in fact كم زبال كايو زبز حسب مسقع سرز دلي بزحات له صحف تيو أملا خايف قادون قال مردو أملا خطفي للودو بزح زبالو so أنا أنت زبل كم ما أكل اتني أملاخني أملاخي أنا كم ما أكله أبز مدري حلافنتنا هوتي لنا أنا نقصنا هوتي برا وانا يا أخا أنا تا أنكو أو سيستمات even أملاخ فترة نخلو بناس أنا تجري فترني بمرج أي دامبر بمرج أخنا بريا كنا أمسي نفسي بمرج أي تايزبل أب أفدق خيني يخوك حلقه بيت زر حولي مسخو عليه زبل مبر مسيا سبيرخ أتيبلني ويبدلك أتي عيبلني so our heart مفتوحنا يلبيسي ومفتوحنا أمرويسي مسايا زلا سلزي إن أنا عاطي عدل لي نحركب الجميرة yes of course كم زول كاو just ناي مخنين نتراي ولا حنت خالي يلا ماتي سلزي التوتوريال اليوم كاب عدل دو خاب قالوا سي اليوم كلهم حدا جيزة مس دانيال بيدروس تفوت خا دانيال بيدروس عركنا نعلل نيرنا ساعة 3 ليتي فيديو ريكورد قصر لي أنصلا غير غرس ينبب نير ساعة 3 ليتي أجي صح نقوم مستعود كسي عدلنا كايم كله خلص قال لي صحيح بالله مالتي imagine but he paid the price تواجه يخفلالو ساعة 3 ليتي سينبب نير مسحب سبدك إسا خلاص نسينبب نير ساعة 3 عند دحرايك أسبات مستعود ندايم كبلو توبو نير ودو عدل نير ودو قال مليم زلومات سلازي we never know الصباح كساب الصباح يفلتان هرتبل كين كات صباح زي كالي زراباي كساب الصباح زي فلتكو أنا كم ما أكله ولا حنتي أبصحفتو زعمنا له بزح نجار يلن تراي نحادة چايناوي سوايك على لك أو حدا برخاي وحدا چاينا حرستاي حجي بحدا فرس يحرسني يربط عدي حجي تعدي إن حرسه خلا حدا معطي تفرس طفي وحدا مطفي وحيد مصطفى تم عدي مسيوم تابلو واي صحفتو كاي بقى
حماق معلت رخيبك حماق معلت حماق نجار قاتيموكا نبحكي أملاخ بعلو محرتي ورد الكادو قال قليل لهم عندنا تايلو نسو تفوتو قدام بلين حماق زينا دي تصبو زينا ولا حد فوتو بلين على ديز ترايز غبر كم زلو ترايز غبر لهم ماتي دحر ثلاثة أربعة معلتي التفرس ثلاثة كل تفرس مسوح يزمسي تم عد مسيهم تايلهم بوا عدلني أخا أملاخ كفتي كايو ثلاثة فرس كانوا من كحج قال لهم ماتي سبحان تايلهم ولا حد فوتو يلا تبو عدل لح ما عدل زفوتو نجار يلا تقبلها تراي زخيد I don't even know صح أنت هم زقات مثل زين فلت تقبلها تراي زل تراي خسر حلو نتيهم حدش تفرس كلا ما مودو نودو نتحدى فرس الله مودو يلو ماتي يلا مودو نالا مودو خلو التفرس نتودو أجرسيرو أو عرض أمبيرو ماتي ودو أجرتسيرو تم عدها من دجانا مسيم تم مغروب قال وباي حمار خيبكا صحفتو يكو خمزة قال قات إمو قال لهم كم حدش ما زاري عم كيدم ماتي سواء كملش ندارو you know what صحفتو دو كم زري تقولني ولا حد فوتو قدام بلين it is what it is تحيلهم مالتي تلاقيكم ناقل غسيلو دحريو أبتعد قرفا قات إمو حوز خنا قرفا قات إمو بمولو أوم تيوم من ساعة نتعد تقفيفهم ماتي ويو دسواي كقفا في التمسط والعا أقرت السرس أنيها وتهدرات قريفهم مخيدم تيوم عدو خامس وا سلاسة سمروك ودخ أقرو بك خاب قفا دحينو تعويت الكا خموتن قلن دحينو قال إلهم ماتي سواي كان تايلوم ولا حد يوسفط أقول دايو اللي كم زلوا ترايز قبل لهم مالتي كيدو سرحوا مسرح قصيلوا مالتي سلازي كم زناي عايزة عينة سبعي فلسفنا نحتقتل كينكا حماق معلت زبالون دارقا أبيوتي لن مالتي true it's all in your mind أبرزها انتاي حاسب كاللغا انتاي أمين كاللغا انتاي عينة مسرح تختال لغا ترايز زبلو مالتي سلازي قال سبات ريخا مالها سامي باس قريفاتهم سومن ملو خنصر زغني سبات اللو سومن ملو أنا زعد ليدو أنا زخمزلو أنا زخم بزح نجارات في الماضي إذا كان مسؤول تحاس نجار يقولون نالبات في ساعة نجح تكون ولا ون نسبوكات أباسون كال نجار نخي قاتنا كخينا نيراتون تخليمات نوا سلازي المكتوب مكتوب بالعرب صحفي زقاتن كقاتمي أنا جنز فوتو قد عيسى لزي يلا مستير كسب زخنا عي ولا حنت بزعبات صحف أعطي زيو ويكم زي كونن دبلون نجار اللي كم تنايت سبعي زز مسحيوت نتقبلك حدش تفراس نحر مسيم نعم تلامدهم نودخ نحسرهم لك تقصد راي ولا حد خليه لنا ماتي كل جزء نحر بوزيتيف أبت بوزيتيف ويدما أبت أونت نحرات كل كخنكا كل جزء حدش معتن حدش عدلن كم زول يزعم من مالتي brilliant insight بتعمي دز بالعجنة عزب الكورنا عتمت اختار لنا تصنيحها مالتي يا كوميو أنا خا أنت إذا من مسيلك أملاخ كم تزبلك عزيز سلزة فكرنا كنولد إن كل ناسي حنت خمسة أجندان حنت بيروني زبنا إلى إذا من مالتي إنكم نهيوتكم كأخم تزلهم ما غيركم صحفوا إلو إذا ركبنا وجز بغالا بهالاسي أملاخ عزيز سلزة فكرنا وانا تاتي زقبرنا أنا هيوتنا صحيفو بزن تحالفو يخم زي كونسي إنكم تا بيرون تا أجندا نهلت نهيوتكم كأزا هيوت بالهياب هيبوكم الله كم تا نعاكم ترداكم غيركم صحافو لا موداتو دما نعاكم يخلو نجر مالتي لي يخصاي زقبرك أنا ناتسنت فتارس لزهونسي ملو ناتكا ولقاو لالاونت ناتكا ولقاو واننت نايتين كينغدم ناتكا اونر نختكون يخلكايو فتار مالتيو تي تصحف كتصحف كلها مالت دما بقات ناتكا امنتكا سراحكا صعرخا قال ازغا بقات تبقلم زصحافابتي مصحف ازغات ناتكا صحف مالتي توم معرفات ناتكا اب هيوتكا زخونو معرفات مالتيو اندازا زمناينا موداتو سوشال ميديا حدا خابتي زعابه صقان زعابه مرغم نايزي ولدو يخون بلو نخيلينا ناتنا مالتي مخنياتو حدا تتصقا مخانو نمولو عالم نشمونت بليون سب بحدا غزي ترخبو تخيليخا معرناي كوربوريشن حيلون هيبنا which is معرناي CNN معرناي الجزيرة حيلي لايف سي سبات مولو عالم زلو خكاتلو يمحج فوريفر نز بروجرام زو مالتي معري انسى حيلي رغيبنا لنا بالسوشيال ميديا
معرو يدما كنشطولو نخيل كنبلو نخيل معرو يدما اتناتنا اتكرونا اتناي قلباونتنا ادهبونا ازخا بمولو فحبتنا اتيلو مالتي سو محبراوي ميديا سي ወይ ከዓ እዚ ሶሻል ሚዲያ ዝበሃል ማሕበራዊ መራኸቢታት ገለ ምዝ ዘሎ ዓውለማነት ምዝ ዘሎ ግሎባላይዜሽን ብርኢቶኻ ከመይ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ትብል መጀመርታ we are very lucky ኣዝና ዕድለኛታት ናብ ዘመን ዝምውላድና ማለት እዩ ምክንያቱ እዚ ከምዚ ኣነስኻን ዛረቦ ዘለና ከምዚ ብዙሓት ብቪድዮ ከምዚ ገይርካ ክትሰምዕ ወይ ድማ ክትመሃር ማለት ቅድሚ 20 30 ዓመት እዚ ጃስ ድሪም ጥራይ ነይሩ በቃ ከማን ኣብ ርእሲ ውሑዳት ሰባት ጥራይ ነይሩ ማለት እዩ ስለዚ እዚ ኣዝዩ ዕድለኛታት ገብረና ከም ዝበልካ ሶሻል ሚድያ ኣዝዩ በቃ ኣዝዩ ብዙሓት ህይወት ብዙሓት ሰባት ዘቃለለን ብዙሓት ነገራትን ንጽቡቕ ነገር ዝገበርካ ማለት ሕጂ there is nothing wrong with social media there is nothing wrong with social media honestly ማለት ከም ዝበልና ኩሉ ዓይነት ነገር there are positive negative ኩሉ ነገር ናይ ዓለም ማለት እዩ ንስኻ እንድሕር ምስ ገዛ ርስኻ ተዓሪቅካ ገዛ ርስኻ ፍሊጥካ ገዛ ርስኻ ትደልዮ ነገር ንሕር ትምግባ ኸይንካ ወላ ምስ ሓወላ ሓደ ዘባእስ ነገር ይብልካ ምስ ዊንተር ንኣብነት ኣብ ካናዳ ንምፃእ ኣዝዩ ሕማቕ ዊንተር እዩ ዘሎ ካናዳ ብዙሓት ፕሮቨንስ ማለት እዩ ብጀካ ቢስ ገዲፍካ ብጀካ ዘለኹዋ ገዲፍካ ማለት እዩ ኣብ ብዙሓት ፕሮቨንስ ምስ በረዳ ይባእስ ንሰብ ንበረዳ ይማረርኒ ወላ ኣማሪካ ወንት በፅሖ ነገር የለን ወይ ኣዳፕት ክትገብሮ ኣለካ ወይ ክትቀይር ጥራይ ዘለካ ስለዚ ኣብ ናይ ሶሻል ሚድያ ክመፅእ ከሎ እቲ ሶሻል ሚድያ ከን ትቐንዲ ፀገም ኮይኑ ዘሎ ንሕና ካብ ነፍስና ስለ ዝረሓቕና ዝበዝሕ ሰብ ካብ ነፍሱ ይርሕቕ እሞ ዝበዝሕ ሰብ ካብ ነፍሱ ምስ ረሓቐ እንታይ ይገብር መሲልካ ናብቲ ዘድልዮ ነገር እዩ ዝስዕብ ማለት እዩ ትረዲካ ንሱ ስለ ዝኾነ እቲ ዘድልየካ ነገር ከዓ ዘድልየካ ውፅኢት ክበካ ወላ ሓንቲ ዘብል ነገር የብልካን ማለት እዩ እንታይ ብሉ ቻይናውያን መሲልካ መልክዕኻ ክፉእ እንድሕር ከይኑ ምስ መስትያት ዘባእስ ነገር የብልካ ትረዲካ ምስ መስትያት ዘባእስ ነገር የብልካ ከመይ ጌርካ ፅቡቅ ትኽእል ጥራይ ክትፅዕር ዘለካ ምክንያቱ ውፅኢት እዚ ውፅኢት እዩ ዝበዝሓና ሰባት ከዓ ኣብ ቲክቶክ ዲና ኣብ ፌስቡክ ዲና ኣብ ካሊእ ዲና ኣዝና ንህልኾ ግዜና እሞ ድሕሪኡ ናብ ዳርጋ ናብ መርገም ዝዓይነት ገፅና ንወስዶ ማለት እዩ ግን እቲ ቀዳማይ ትናትና ውሳኔ ከም ዝበልካ ብናፅነት ዝተፈጠርና ሰባትና ታ ወረቐት ስታ መፅሓፍ ኣብና እያ ዘላ እንታይ ንመርፅ ንሳምድና ክሰምዕ ወይ ስና ክስዕስዕ ዲና ንዘሊ ወይ ድማ ፖርኖግራፊ ዲና ንርኢ ኢትስ ኦል ኣባውት ቾይስ ምርጫ ናይ ማለት እዩ ከም ጥጥ ጥቅምቲ ዝነበረ እዩ ዝጓይላ ዶ እዚ ሰዶም ጎመር እዚ ጌይ ሙኻን ገለ ምለ ከማን ተቀዳሚት ዓለም ዝተኸፍእ ነይራ ካብ ሕጂ ዘለና እዩ ኢንፋክት ማለት እዩ ከም ዝነበረ እዩ ዘሎ ማለት ጥራይ ስኻ እንታይ ቀዳምነት ንነብስኻ ናትካ ዕላማ ናትካ ራእይ ናትካ ውጥንስ ኣለካ ድዩ ትሕንፅካ ኣለካ ዲኻ ነብስኻ ንጎተሲኻ እቲ ትደልዮ ነገር ትዘድልየካ ኣብ ሂወትካ ትገብር ዲኻ ይትገብር ዲኻ ስለዚ ከም ሶሻል ሚድያ ብክልተ መገዲ ክሪኦ ይኽእል ማለት እዩ ከም ኣፍራይን ከም ኣህላኽን ማለት እዩ ከም ኣፍራይ ኢትስ ብሪላንት ሓንቲ ቪድዮ ዘርጊሐያ ትማሊ ኣብ ቲክቶክ 20,000 ሰባት ሪኦማ ሓንቲ ቪድዮ ዘርጊሐያ ናይ 5 ደቂቃ ኣብ ቲክቶክ 20,000 ሰባት ሪኦማ ንዓይ እዚ ብለስኒ ፀጋይ እዚ ንዓይ 20,000 ሰባት ክሪእዋ ከለዉ ን20,000 ሰባት ትጥቀሞም ወይ ትጥቀሞም መልእኽቲ ትበፅሕ ኣላ ነቲኦም ክጠቕሞም ትኽእል ክትጥቀሙላ ዝኽእሉ ሰባት ክትጠቕሞም እያ ነቲኦም ዘይተድልዮም ከዓ ኣይተድልዮምን እያ ማለት እዩ እንተኾነ ግን ናብ 20,000 ሰባት ግን ኣብፅሕለ ኣሎ እዚ ሚድያ ማለት እዩ ከም ኣፍራይ ኣዝዩ ንዓይ ውፅኢታዊ ኣዝዩ ደስ ዝብለን ማለት እዩ ከም ኣህላኽ ንምፃእ ከም ኣህላኺ ወይ ድማ ከም ኮንሱመር ከይነ ክሪኦ ንሕከይነ ሶሻል ሚድያ ኣብኡ ትቐንዲ ዳንጀር ወይ ድማ ሓደገኛ ዝኾን ማለት እዩ ኣነስ እዚኣ ሶሻል ድላማ ትብል ፊልም ርኢኻ ትኾን ኢኻ ቅድሚ ሕጂ ንዓ ምስ ረኣኹ ኣዝየ ሰንቢደ ማለት ምክንያቱ ዝበዝሐ ሰብ ምስ ገዛእ ርእሱ ስለ ዝበኣስ እቲ ናቱ ኢንቴንሽን ወይ ድማ ደ ኒው ካረንሲ ወይ ድማ እቲ ናይ ሕጂ ባጤራ ዝበለፀ ባጤራሲ ኣተኩሮ እዩ ዘሎ ሓደ ሰብ ከመይ ገይሩ ናትካ ኣተኩሮ ይወስድ ይፅዕር ማለት እዩ ሓንቲ ሚድያ ከመይ ገይራ ናትካ ኣተኩሮ ትወስድ ዝኾነ ኣተኩሮ ናትካ ከመይ ጌርካ ትወስድ ስለ ዝፈልጡ ንዑ ከዓ ኣዝዩ ብዝተራቐቐ መፅናዕቲ ገይሮም ከዓ ነቲ ሰብ ኣብቲ ሚድያ ከም ዝእለ ክገብሩ ማለት እዩ ስለዚ ብናይ ኮንሱመር ንሕር መፂና ቀዳማይ ንምንታይ ስለምንታይ ኢኻ ሶሻል ሚድያ ከፊትካ እዚ ኤቭሪዋን ኩሉ ሰብ ንገዛእ ርእሱ ክሓቶ ዝግብኦ ማለት እዩ ስለምንታይ ኢኻ ሶሻል ሚድያ ከፊትካ ቀዳማይ ማለት እዩ ድኳን እኮ ሶሻል ሚድያ ፌስቡክ ቲክቶክ
ኢንስታግራም ስናፕቻት ሓደ ሰብ 10 ኣካውንት ሎ ስለምንታይ ኢሉ ንነብስኻ ሓታ ይግብኦ ኢንስቴድ ብሰንኪ ሶሻል ሚድያ ካብ ዝብል ስኻ ቋፅሮ ትኽእል ኣነ ንሶሻል ሚድያ ንፌስቡክ ክዕፅዎ ይክእልኒ ኣነ ንቲክቶክ ክዕፅዎ ይክእልኒ ኣነ ግን ንማእከለ ቲክቶክ ካብ ምጥቃም ግን ከወግዶ ይኽእል እየ ስለዚ ኣብ ኢዳ እንታይ ዝበሃል ካብ ዓስበላስ እንታይ ዝበሃል ዘረባ ኣሎ ኣብ ኢዳ ከሎስ ሰሓቢዮ በሎ ትብሎ ነገር ዝበሃል ኣሎ ኣብ ኢድካ ከሎ ትበትርሲ ህረማንዶታ ትብሎ ታበትርኩም ሰኻ ያዘላ ሳሚ ኣነስ ንዓኻ ምዘራብ ሕሽን ካብ ንዘርክቦ ሰብ ከይደ ክዛረብ ማለት እዩ ኤግዛክትሊ ስለዚ there is nothing wrong ኩሉ ሰብ ፈልጦ ክሳብ ክንደይ ሕማቕ ምዃኑ ሶሻል ሚድያ ክሳብ ክንደይ ብሬን ዝሃስም ምዃኑ ዳሜጅ ዝገብር ሜንታሊ ብዙሕ ፀገም ለስዕብ ከም ምዃኑ ይፈልጡ እዩ ግን ኤቭሪዋን ኣብዚ ዘለኹም ኩላኹም ሓንቲ ነገር ክሓትዋ ነብስኩም ይደሊ ስለምንታይ ሶሻል ሚድያ ኣካውንት ከፊትኩም ኣለኹም ሓደ ካልኣይቲ ስለምንታይ 7-8 ኣካውንት ኣለካ ስለምንታይ just ask yourself እዚኣ እንድሕር ጌርካ ኩሉ ነገር ምዕሩግ ክኸውን ይኽእል እዩ እምበር ብዛዕባ እቲ ናይ ሶሻል ሚድያ ዘሎ ናይቲ ሕማቕ ነገር ተዛሪብካ ይውዳእ ነው ድሓውብል ግን ካብ ዓስበላ ክርበላ ዝበሃል ነገር ኣሎ ስለዚ ካብቲ ንስኻ ንክትቋፀሮ ዘይትኽእል ነገር ሓንቲ ፕሪንሲፕል ኣላት ንዝበለፀት ፕሪንሲፕል ዝኽተላ I would never focus on the things that I never control ክቋፀሮ ዘይክእል ነገር ወላ ሓንቲ ሰከንድ ግዜ ከተፋይደልኒ ولا حنت سكن منات إريز وارديز أنا قاصر يكلني أنا منقص غير يكلني أنا وزير غير يكلني أنا سوشيال ميديا غير يكلني أنا كنت أتغير فيسبوك ناتي أب حنت معتي لوج غير ديلك جبرة أعمل لني تيك توك ناتي كعزوة أعمل لني سلزي نفسنا كوفينا جيزة وسيلنا سلام انت سوشيال ميديا نتكمل لنا كن حتى يجيب مالتي كاري أجرّا مينا سوشيال ميديا نحكي نزارك هنا سامحوا عزيزة نسوا كمالتي بليز كلها ما بزلهم نحد السوشيال ديلاما تبي الموفي أب نتفليكس تكملكم شجبروا the social dilemma okay dilemma yes thank you فلك خيلي بزوا yes أزيا بزعباتنا سوشيال ميديا خمي كم سرح ويد ما تيك توك ديو إنستغرام ديو تويتر ديو فيسبوك ديو كوتا كلهم بحر artificial intelligence مسرحوا كمان سواء كان عبد الله يستويكا artificial intelligence computer system بقى عبد الله كاستويكا مالتي algorithm yes ስለዚህ ቲና ሶሻል ሚዲያ ብፍላይ ኣብ ሰዓት እዚ ኣዝዩ ዝተጋነነን ኣዝዩ ዝበኣሰን ነገር ከይንሎ እንተኾነ ግን ቀዳምነት ዝብሎነ ኣብ ገዛ ርስና ክንሓታ ይግባአና ኩሉ ሰብ ትሪዮ ኣብታ ቀዳመይቲ ስክሪናቱ ቲክቶክ ትረኸባ كسب كندوري أجن أبي ود كتيك توك لعل الصدرة خال لعل جنزب خال لعل هود خال لعل تمرت خاسي كسب كندوري تيك توك تقدر سكان هنيك أجن no سلزي unconsciously سلزو قاعد زلت سب سلزي كوفيلنا جيزة فلينا نجزء على السنة كن حتى نحكي لنا نبي حكي التمرسك قليل كون الله خدماتي كل سب كان نحر مسنبش تعريعه أبزيد اللي أنا جكوا على أكلني نزيد اللي مسباتون complain كجبر ويبليم كجبرون أكلني زي المنتشلن ماتي أنت زي كانوا أنت زي كانوا أزيو هلاخي بزح سبتريو شو عاد شو ساعات أب تيك توك كتفوق زتريو هذا حق له مش حق practice ويد محقي لمن بداله هذا السب نتستلام مرو دقاقي نتستلام مرو نقدر زبالة أي زخوناو سامي بزعبا فاينانس نحرز بزح مصحف تتلام عم بيبكى بزح كورسات وسيلك نحر بزح فيديو تاريخها اكسبرت ناي فاينانشال خطون ناي فاينانس خطون هذا سب كالي بزعبا صرف منو ما عاد تصرفوا زوع نحر كينو اكسبرت ناي صرف يزخون بقى بعد سيرتيفيكت بعد دبلومه بعد ديجري بي اتش دي زلو يزخون مالتي سلاز اذا حقي ولا حد صغير سبيله the more you practice the more سخ زبلس كسب هتخون مالتي ابتستلام امريكا زبلس سبع هتخون سلاز انتي لا ممد الله من هذا سب شرو بليعو سقا يقصعني كنت عنده يقول بقى مسوسيت زبأس نجاري بنا هو مسوسيت سوشيال ميديا يس دامج قبرنا له جن قبله مع أنتي انتايو زلينا وين ما سلمنتاي كابتي ممخنيتا مسوسينا مسددي علامة لنا حدار مقبر علامة لنا ممهار علامة لنا بزح علامات هذه زلنا كابز كله زين بحق السوشيال ميديا بزي خبيرنا وين ما نعو العلنا خن نريء زلنا كله سب جزاء رسخ حتى زبوا حتى إلى عمل مالتي نعو نحر حتيتنا التمرسي أزيق قليلي everyone نزوخنا سب قليلي
دحريو قدام يزمص أطاقم أنا زغبركو حنتي نجار أب سوشيال ميديا نجار كسامي I don't get distracted too much يركبني بفلاي أبي يوتيوب مالتي كلهم زيد لوني سبات unsubscribe لت في يوم مالتي there is nothing wrong من رجعيو صباح نقول مقابرنا تيجي أتولى يلن جزا خراي زخفل اللي سبيلن سبسكرايب قريه سبسكرايب أين سبسكرايب قريه ولا حن زود لنا يكون زميل عليه نجار اللي ماتي true هنا تو عنده انت هالكان يركب طقمي بناس أربعة نجار يلن أنا جيزي خفل له حد صبوا زمهرن الزي اللي نحكي نمتى يسمعوا نمتى كاتستلو سلازي تقدامي تزغبركوا unsubscribe كلهم زي اللي unsubscribe don't recommend it الجوريثم تاعي زغبرك انا امتان حنتي ناي ساعه ساعه ريا الجوريثم بتاعتي suggest فيديو له بتاعتي دالو لي ناي ساعه ساعه نعم تي وليلو تماثال بتاعتي دالو لي سلازي نزغطفو اند حركينه انت خغبر علني نتقدامي يسب unsubscribe ويدما don't recommend لي خطفو لنا حبتنا يوتيوب دحريو كلاي زغبر ነገር እንታዩ ነቲዮም ዘልዩኒ ሰባት ሳሚ የለኒ ሰብስክራይብ ገብሮ እቲ ቤል ኖቲፊኬሽን ኦን ይገብሮ ምናቱ ሳሚ ኣብዘ ዘውረደሉ ጊዜ ናቱ ቪዲዮ መጻኒ ንዓይሪ ካላይቲ ሓደ ሰብ ዳንኤል መጻኒ ንሃይቨንት መጻኒ ናይ ካልኦት ዝደልዮም ሰባት ይመጻነሙ ድሕሪኡ ኣምሮ በት ዝደልዮ መገዲ ይኸይድ ማለት እዩ እምበር ኣብቲ ታሕቲ ኣቲኻ ሶሻል ሚድያ ክትቋፀር ምኻል ወላ ሓንቲ ዓቕሚ የብልካ ወላ ሓንቲ ዓቕሚ ዘሎ ሰብ ኣይኮነን ምናቱ ቢልዮንስ ዶላራት ዝወጻሉ ብዙሓት ክኢላታትን ብዙሕ ሓይልን ብዙሕ ዓቕምን ብዙሕ ጻዕርን ብዙሕ ፍልጠትን ዝጠፋሉ ነገር ሓደ ተራ ሰብ መጽኡ ቆይሮ ዝኽእል ሰብ ነገር ኣይኮነን ማለት እዩ እንታይ ራት ቀይር ትኽእል ግን ገዛ ርእስኻ ትቀይር ትኽእል ኢኻ exactly ካብና ዓለም ክትቀይር ትጽዕር ገዛ ርእስኻ ምቕያር ወይ ድማ ኣብ ገዛ ርእስኻ ክትሰርሕ ይምረጽ ይብል ማለት እዩ بتام صبو اموداتا قدمي مودانا مصحف زنبب كاري كمان كتغبرنا ياخا قدمي ناو محلافي جن انت دا ستوك ماركت كتمهارو دليكم almost كلتميت زخونو سبات يكاتاتولنا لو اب airyinvesting.com اتيهم كتمهارو تخيليهم كمزا عينت بودكاست كل غزي خطري انت دا دليكم دما نزي channel سبسكرايب غبرو نزي ساميل عقباي زبل زلو channel استفالالي ناي فاينانس ناي وفرن تمرتات خطري انت دليكمون airyinvesting زبل channel اب يوتيوب الله سبسكرايب غبرو توساخي ناي كريبتو ناي انتربرينورشيب تمرت تمهارو انت دليكمون quantumschool.com يلكم اتيهم كتمهارو تخوليهم نزي كمزا عينت بروجرامات كتحجزوا تخولوا مقد ازي مالتي نحن دارينا يزلنا برودكت ويكا سيرفيس بمتقام مالتي امو داتا مصحفتي وي مصحف بلس مصحف نمنسات ريكومند تغبرا مصحف وي ون مصحف تخون خيل አለው ዶ ናይ ትግርኛ ይሁን ናይ እንግሊዝኛ ዝኾነ አይነት እዚያስ በቃ ናይ ጽልዋ ዝፈጠረት ላይ መጽሐፍያ ወይካ ጽቡቅ ኣብ ዕቤተይሲ ማራ ጽልዋ ዝፈጠረት ላይ ኢልካ ትገልጻ መጽሐፍ ወይ ትገልጾ መጽሐፍ ትለዶ ያ እዚ ኣኽትብላኩ ሓንቲ ዘደፍራ ከነን ምናቱ ተሓንተነ ተኸፍተልካ ተሓንተነ እንዳኸፈተት ሰለ ወላ ኣኖ ናብ ሓንቲ መጽሐፍ ኣያምኒ ባይዞ ሓንቲ መጽሐፍ እዚኣ ንህይወተይ ቀይራሲ ሰብሲ ኮሚላቲቭ እንዳዋህለለ ዝኸይድ ስለ ዝኾነ ብዙሕ መጽሐፍቲ ይኽሳይ ዝገብረካ ሶ ሜቢ ክልተ ሰለስተውን ክትቀሰልና ትኽእል ኢኻ yes so ንኣብነት ከም በዓል think and grow rich ወይ ድማ حسب መክተብትን ብትግርኛ ተርጊሞም ኣለው ብትግርኛ think and grow rich yes ኣዝያ ሓንቲ ዳርጋ መጽሐፍ ቅዱስ ያበቃ መጽሐፍ ቅዱስ ከና በትምርዶ ቋንቋ ጥራይ ስለ ተጻሕፈ ጥራይ ማለት እዩ ወይ ድማ ታሽማት ቅድሚኡ ግን ምናልባት ብዙሓት ዝተፈላለዩ ሃይማኖት ክሉ ይኽእሉ እዮም ኣብዚ ዝዕዘቡ ሰብ ኮይንካ መጽሐፍ ቅዱስ ከነብብ ንሕልፈቲና the best book is መጽሐፍ ቅዱስ ማለት እዩ ግን ሰብ ኮይንካ no orthodox no catholic no ገለጽ ጸጋና ይዝኾነ ሃይማኖት ከይሓስካ just as a human ኮይንካ ከም መጽሐፍ ከም ሃይማኖታው ዘይኮነስ ከም ሓደ መጽሐፍ ከተንብቦ exactly ሰብ ኮይንካ ንሕር ከተንብቦ ኽኢልካ እቲ ዝበለጸ መጽሐፍ ዝረኣኽዎ ብፍላይ ዝፈትወን ፓርት ናይ መጽሐፍ ቅዱስ መጽሐፍ ምሳሌ ወይ ድማ ናይ ሰሎሞን ጥበበኛ እዚአን ሓንቲን ዝፈትወን ቻፕተራት ወይ ድማ አንቀሳቴን ማለት እዩ ስለዚ መጽሐፍ ቅዱስ እቲ ዝበለጸ መጽሐፍ ረኺበ ማለት ከም ዝወልኩኻ ግን ስቲል ካብቲ ናይ ሃይማኖት ነገራት ኖርማል ተራ ነገር ኪንካ ንሓከተን ብወኽልካ ሰብ ኮንካ ጽቦት ያኮ ሰብ ኮንካ ኢልካ ሰብ ኪንካ ንሓራም ቢብካ ሓንቲ ዝበለጸት ነገር ንሳላ ማለት እዩ ከምኡ think and grow rich ሕሰብ መክትብትን እውን ልክዕ ዳርጋ መጽሐፍ ቅዱስ ከና ኮፒ ከና መጽሐፍ ቅዱስ
ግን በቃ በትን ንዓና ክርዳእና ዝኽእል መገዲ ኣገባብ ኣምፅዎ ኣሎ ማለት እዩ ከምኡ the magic of big thinking ወይ ድማ እንታይ እዮም ዝብሎ ብትግርኛ ኣምፅኦም ኣለዉ ሳውን ሓይሊ ናይ ግዙፍ ሓሳብ ወይ ሓይሊ ናይ ዓባ ሓሳብ ምንጪ ዓበይቲ ሓሳባት ምንጪ ዓበይቲ ሓሳባት ኢሎም ኣቢሎም ኣለዉ thinking ኣላ ሓራይ yes rich dad poor dad ወዲ rich dad poor dad yes ንሳ ትግርኛ ኣላ ሳውን ያ ራብዓይቲ እውን እዚኣ ናትካ ጎደና ኢንተርፕረነር እውን ሓንቲ ካብቲ ዝበለፀ ንሰባት ብፍላይ ኣብ ናትና ሕብረተሰብ ካሊእ መገዲ ከም ዘሎ ከተርኢ ትኽእል በቃ ካብቲ ናይ ኢምፕሎይመንት ስትራቴጂ ወይ ድማ ካብቲ ናይ ኮርፖሬት ሰራሕተኛ ኮይንካ ወፂኻ ካሊእ ዓለም ከም ዘሎ ፍርያት ቢዝነስ ኢንቨስትመንት ኢንተርፕረነርሺፕ ከም ዘሎ የስ ከም ዘሎ ክትሕብር ትኽእል ስለ ዝኾነት እሳ እውን ኣትሊስት ዜና 4 የብላ ኮናን ግን ብዝያዳ እውን ኣብቲ ናይ ኤሪ ኢንቨስቲንግ ዩቲዩብ ንሕራትዮም እውን ብዙሕ ሪኮመንድ ዝገበርኩም መፅሓፍቲ በብግዚኡ እውን ኣሎ ያ ኣብኡ ኣትዮም እውን እንድሕር ቸክ ክትገብርዎ ክኢልኩም መቸም እኮ እዚኦም ኩሎም እዚኣ ዘለዉ ሳብ ሳብስክራይበር ንሕር ዘይገይሮም ኮይኖም እኮ ኦፍ ኮርስ ያ ክገብሩ እዮም ሕጂ ኣብ ኤሪ ኢንቨስቲንግ ኣትዮም ክገብሩ እዮም እዚ ኩሉ ዝበዝሐ ግዜ ዝሪትሪዮ እንታይ እዩ ኣብ ከምዚ ዝመፁ ሰብ ኩሉ ግዜ ፖዚቲቭ ኢነርጂዮም በቃ መብዛሕትኦም ዳርጋ በቃ ኮሚኒቲዮም በቃ ኣነ 14000 ሳብስክራይበር ኣሎ ኣብ ዩቲዩብ ዳርጋ ኩሎም እቶም መኒ ኮመንት ጽሑፍ እንታይ ዝገብር ዳርጋ ፕሪማች ዳርጋ ይፈልጦም ሕረካስ ምግናን ኣይገ ፋሚሊ ኮሚኒቲዮም በቃ ናይ ዕብየት ሰባት ስለ ዝኾኑ ማለት ስለዚ ኣይ ኖው ዳርጋ መብዛሕትኦም ኣብዚ ኮመንት ጽሑፍ ዘለዉ ይኹኑ ኣብቲ ዝካተሉ ዘለውን ኣባላትና ምዃኖም ዝኣምን ማለት እዩ ያ ብጣዕሚ እዮም ፈትየሞ ባይዘወይ ብዙሕ ነገር ወሲድና ካብዚ ክትብሎ ዘምሰኻዮም ዝብሉካ ዘለዉ ኣብቲ ኮመንት እውን ኣብቲ ኮመንት ሴክሽን ተዳእተን ብባሃሊኻ ካልኣይ ግዜ እውን ግዜ እንተዳ ሂብካናሲ ክነምፃካ ኢና ኣብዚ ከምኡ ጠለባት እዩ ዝመፅእ ዘሎ ማለት እዩ ንክልተ ሰዓት ዝኣክል ሒዝናካ እዚ ምዕራባዊ ዓለም እዩ ሶ ከመይ ግዜ እንታይ ዋጋ ኣለዎ ገለገለ ፅቡቅ ይርዳእና እዩ ማለት እዩ ነመስግን ስለ ግዜኻን ስለቲ ዝሃብካና ኣፍልጦን ስለቲ ዘገልገልካና ኣገልግሎትን ብልቢ ነመስግነካ ብወገነይ ወዲእ ኣለኹ ዝኾነ ትብሎ ነገር እንተሊካ ክትዛረብ ትኽእል ኢኻ ያ ኣነ እውን ኣዝየ መስግን ነዚ ዕድል ዝሃብካኒ ምስዚኦም ጥዑማትን ኢነርጃቲክ ዝኾኑ ኮሚኒቲ ናትካ ክዛረብ ወይ ዕድል ዝፈቐድካለይ ንስኻ ከዓ መምህረይ ዓርከይ ሓወይ ኩሉ ነገር ከዓ ንስኻ ክዕልል እውን ይወዝ ኣዝዩ ደስ ዝብል ግዜ ፀኒሕና ናይ ብሓቂ የመስግን ማለት እዩ ከም ለበዋ ክብላ ዝደሊ ብፍላይ ንመንእሰያት ማለት እዩ ጀነራላይዝ ምግባር ንግደፎ ህዝብና ከምዚዩ ኣብ ዘይደልዮ ዝውዕል ግለ ንግደፎ ኣብ ዘየድልየኒ ዝውዕል ኢልና ንሕሰብ ንሕር ዘየድልየካ ትውዕል ኮይንካ ኤቭሪዋን ኣነስ ኣብ ዘየድልየኒ ዝውዕል ምባል ይሓይሽ ህዝብና ሶሻል ሚድያ ይጥቀመሉን ካብ ትብል ኣነስ ሶሻል ሚድያ ኣይጥቀመሉን ዝብል ክትብል ከኣል ማለት እዩ ገዛ ርእስኻ ሳድሕን ኤግዛክትሊ ሓደ ሰብ ነብስኻ ይድሓን ህዝብኻ ድሕን ኣይክእል እዩ ተዋጋኢ ናይ ህዝቢ ትኹን ህዝብና ከምዚ ዶ ከምዚ ግደፎ ህዝብኻ ያስ ነብስኻ ጥራይ ድሕን እንታይ ዝበሃል ኣሎ ዓሻ ከለኹስ ንዓለም ከድሕና ሓስብ ነይረ ምስ ለቦንኩስ ንለብሰይ ከድሕና ጀሚረ ዲ ገለ ዝበሃል ጥቕሳት ወይ ብሂል ኣሎ ንዓለም ክልውጥ ሓስብ ነይረ ድሓር ምስ ለቦንኩ ግን ገዛእ ርእሰይ ብምልዋጥ ንዓለም ክልውጥ ዝኽእል ኢሉ ኤግዛክትሊ ፅቡቕቲ ስለዚ ኩላትና ብዝተኻልና ኣብ ገዛእ ርእስና ንስራሕ ናይ ህዝቢ ዶ ናይ ሃገር ዶ ናይ ገለ ዶ እሱ ካልኣይ ደረጃ ሳልሳይ ደረጃ እዩ ማለት እዩ ስለዚ በቲ ቀዳማይ እንኮ ቀዳማይ ንቋፀሮን ኣብ ትሕትና ዘሎ ሰብ ገዛእ ርእስና እዩ ስለዚ ኣብ ገዛእ ርእስና ናትና ሓላፍነት ወሲድና ሬስፖንሲቢሊቲ ወሲድና ኣብ ገዛእ ርእስና ክንሰርሕን ብዛዕባ ነፍስና ክንሓስብን ዓድኻ ትምለስ ፅባሕን ዓዲ ሰላም ኮይኑ ኦኬ ገንዘብ ንድሕር ዘይብልካ ትምህርቲ እንድሕር ዘይብልካ እንታይ ክትገብር ትኽእል ወላ ሓንቲ ትገብሮ ነገር የለን ማለት እዩ ስለዚ ብዝተኻልና ኣብቲ ዘለናዮ ኣይነው ኣዝዩ ከቢድ ናብራይ ዘለና ግን ከዓ ካብኡ ዝኸብድ ከዓ ስለ ዝበዳህናያ ነዚ ዘምፅኦ ዘለኹ ምክንያቱ ሲናይ ዶ ሊብያ ዶ ካልእ ዝበድህ መንእሰይ ኢኻ ኣብዚ ዘለኻ ኩላኻ ሕጂ ብሓንቲ ብቲክቶክ ብገለ ትዕሾ ወርከንካን ምክንያቱ ልዕልዩ ዝሰገርካ ልዕልዩ ዓቕሚ ዘለካ ልዕልዩ ክእለት ዘለካ ልዕልዩ ተመክሮ ዘለካ ገና ኣብ ንኡስ ዕድመኻ ኣብ 14 15 ዓመት ተሰዲድካ ገጽ ሰብ እናርኣኻ ግን ሂወትካ ክትቅይር ዝኽኣልካ ሰብ ስለ ዝኾንካ ሕጂ ኣብዚ ናይ ቦታ ዓድላት ነብስኻ ዘይምጥፋእ ማለት እዩ ኣብ መጀመርታ መተዊና ዝዝክር ንድሕር ኮንካ እንታይ ኢለካ ነይረ ከቢድ ዘመን ብርቱዕ ሰብኣይ ዝፈጥር እዋ ሕጂ ከቢድ ዘመን ኣይኮነን
يس حجي كبير زمان أيكنن حدا سب سريح نخمس تزغل لنجري سرح مركب سي تزغل لنجري بساعة زي أمريكا كندا أوروبا ماتي زخبر النجار نتاي عمره خد قاصر مخال حسابات خد قاصر مخال أبجز عرس خد سرح مخال زخبر النجار ماتي داس واحد كله درجة فشل زخنة سب يفتر زوز حساب كين مالتي سلزي let's focus أبجز عرسنا دحريو سدرا بيتنا دحريو أب كابينا زلو دحريو أب زوبانا زلو دحريو بزعبها حجرنا نزارب مالتي أكنن جن حنت نجار زي بالكا أبتحت خينكا بزعبها نفس خارس يخاب زعبها حجر كزارب مخال جن أزيو irresponsible ويدما زي وصيتاوي زخنة وصيت خاطرك مالتي سلزي إزاي أنا تلبوا يسمحوا برقامي يغني لي سلزي نزعد ذهب كاني كلهم كأبزي مسانا زمسخهم نتورك أوي جيزخهم كفيلكم ويدما نتهوتكم كفيلكم مسانا سلزمسخهم I know قليهم مهرات قليهم كيلاتات قليهم PhD جلوكم يكم جن نقول نتناتكم فلتات كيلاتن نحنسب بقولني أغميتكم قلي خبزيوم نسولو قلي نسمعنا ويقلي نمهارنا لكم مسانا سلزمسخهم كبرت هابكم يغني لي سلام مش سامحوي Thank you so much نحنا هم بلبنا مسكنا كما أكله أبكالك زي بخال بروجرام يرغبنا تخاطرتن بلبنا مسكناكم بروح قدام السنبت بروح مشات Thank you سامحوي sure